أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كتاب الصوم. بۇ روزىنىڭكى كىتابىدۇر دەيدۇ مانا. يەنە بىز ئەمدى مىشكاتۇل مەسابىھ دېگەن كىتابنى ئوقۇۋاتىمىز. ئەمدى كىتابنىڭكى بېشى مانا ئىماندىن باشلىغانتى، چۈنكى ئىسلام دىنىمىزنىڭكى ئاساس، يەنى تۈۋرۈكى، رۇكنى ئىمان. ئۇنىڭدىن كېيىن ئىمان دېگەن نېمە؟ مانا مۇشۇ بابتا توختالدى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مانا ئىماننى نېمە دەيمىز؟ قانداق-قانداق ئەمەللەرنى ئىمان دەيمىز؟ ئىماننىڭ مۇقتەزاسى نېمە؟ بۇنىڭ ئۈستىدىكى ھەدىس، ئۇنىڭكى ئۈستىدە توختالغان بولدى. شۇ ھەدىسنى كەلتۈرۈش ئارقىلىق. ئۇنىڭدىن كېيىن گۇناھى كەبىرە، ئىمانغا زىت بولغان، ئىمانى بار ئادەم گۇناھى كەبىرىنى قىلمايدۇ. مانا ئۇنىڭكى زىتى بولغان گۇناھى كەبىرە ۋە مۇناپىق. ئۇ نېمە دېگەن، ئۇنىڭ ئۈستىدە توختالدى. ئۇنىڭدىن كېيىن ۋەسۋەسە. مانا بۇ ئىمانى بار ئادەمگە شەيتان ھەم نەپسى ئۆزى ۋەسۋەسە قىلىدىغانلىقى، داۋاملىق ئازدۇرۇپ، خاتا ئىشنى كۆڭلى كۆچۈرۈپ، ئاشۇنداق قىلدۇرىدىغانلىقى. بۇ بولسا قانداق قىلىمىز؟ بۇ توغرىدىكى ھەدىس. ئۇنىڭدىكى كىتابۇل ئىلم. مانا ئىلىم دېگەن نېمە؟ مانا ئىمان بولغان بىلەن ئىماننىڭ ئۆزى ئىلىمنىڭ ئۈستىگە بولۇشى كېرەك. ئىلىم بار ئادەمنىڭكى پەزىلىتى قانداق؟ مانا بۇنىڭكى ئۈستىدە. ئۇنىڭدىن كېيىن كىتابۇس سالات. مانا ناماز ئۈستىگە كەلدۇق. چۈنكى ئىسلام دىنىمىزنىڭكى ئىككىنچى رۇكنى نېمە ئۇ؟ ناماز. ھازىر ئەمدى ئۇ نامازنىڭكى، مانا پۈتۈن نامازغا ئالاقىدار بولغان، ئۇنىڭ ئىچىدىكى، تاشىندىكى ئەھكاملار، شۇنىڭدەك نامازغا ئالاقىدار بولغان، ھەممە نامازغا ئالاقىدار بولغان مۇشۇنىڭكى ئۈستىدىكى ئۇ نېمە قىلدى؟ تۈگىدى. ئەمدى ئۈچىنچى رۇكۇن بولغان كىتاب زاكات، بۇمۇ تۈگىدى. زاكات دېگەن نېمە؟ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مانا زاكاتنى نېمە دەيمىز دېگەن، زاكات بەرگەن ئادەم قانداق بولىدۇ، بەرمىگەن ئادەم قانداق بولىدۇ، قايسى بالا قانچىلىك بېرىمىز دېگەن مۇشۇنىڭكى ئۈستىدىكى ھەدىس. مانا ئىمام بەغۋى رەھمەتۇللا ئەلەيھ مانا ئەكەلگەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ كىتابلىرىدىن، سەھىھ بۇخارىي، سەھىھ مۇسلىمدىن جەملەپ ئەكەلگەن ھەدىسلار، ئۇنىڭ ئۈستىدىكى ھەدىس تۈگىدى ئەمدى. يەنى ئاساس تۈگىدى، ھەممىسى ئەمەس. ھازىر ئەمدى تۆتىنچى، ئىسلام دىنىمىزنىڭكى رۇكنى بولغان تۆتىنچى رۇكنىغا كەلدۇق. تۆتىنچى رۇكۇن قاۋۇ؟ مانا يىلدا بىر قاتار تۇتىدىغان روزا بار. مانا مۇشۇنىڭ ئۈستىگە كەلدۇق. بۇ يىلدا بىر قاتار تۇتىدىغان روزىنىڭكى ئۈستىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا نېمە دېگەن؟ ھەم شۇنىڭدەك بۇ روزىنى قانداق بولسا روزا دەيمىز؟ قانداق بولغان ۋاقىتتا روزىنى بۇزۇۋاتىدۇ؟ ئۇنىڭكى رامزاندا كىرگەندىن كېيىن بۇ رامزان ئېيى قانداق ئاي؟ دېگەندەك مۇشۇنىڭكى مەزمۇنىدا مانا ھەدىسلەر بولغان بولسا، مانا شۇ ھەدىسلەرنى بۇ كىتابقا نېمە قىلىدۇ ئەمدى؟ ئەكېلىدۇ ئەمدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق دېگەنتى دەپ. ھازىر ئەمدى شۇنىڭغا كەلدۇق. يەنى ئىسلام دىنىمىزنىڭكى تۆتىنچى رۇكنى بولغان رامزان. يەنى يىلدا بىر قاتار بىر ئاي، ھىجرىي ئېيى بويىچە بىر قاتار تۇتۇلىدىغان بىر نېمە بار، ئىبادەت بار. ئۇنىڭكى ئىسمى نېمە؟ روزا دەيمىز. ئەمدى كىتابۇ ساۋم دېگەن، ساۋم دېگەن گەپنىڭكى ئۆزى بۇ ئەرەبچە گەپ. بىزنىڭكى ئۇيغۇر تىلىدا ھېلىقى روزا دەيمىز ئەمدى. بۇ سومنىڭكى ئەسلى لۇغەت مەنىسى، يەنى ئىسلام دىنى بارلىققا كېلىشتىن بۇرۇن، بۇ ئەرەب تىلى بولغاندىن كېيىن ئەرەبلەر بۇنى ئىمساك، يەنى مۇتلەقا بىر نەرسىنى ئۆزىنى تۇتۇۋالغانلىقنى، يەنى گەپ قىلماي سۈكۈتتە تۇرغانلىقنىڭكى ئۆزىنى بىر نەرسە يېمەي، يا 1 سائەت يا 10-15 مىنۇت ياكى گەپ قىلماي مۇشۇنداق تۇرغانلىقنىڭكى ئۆزىنى ئەسلى ئەرەبچە تىلدا بۇ نېمە دەيدۇ ئۇنى؟ ساۋم دەيتتى. مەن ئۆزۈمنى سۈكۈت تۇتۇۋالدىم، گەپ قىلماي تۇرۇۋالدىم، جىممىدە تۇرۇۋالدىم دېگەن ئاشۇ گەپكىچۇ ئىشلىتىتتى. لۇغەتنىڭكى ئەسلى مەنىسىچۇ بۇ ئەمدى. ئەمدى لۇغەتنىڭكى ئەسلى مەنىسى بۇ بولغاندىكىن، بۇنىڭكى شەرئىي مەنىسى نېمە؟ شەرئىي مەنىسى، يەنى شەرئىي مەنىسىكى ئاللانىڭكى، مانا ئۆزى بەرگەتكەن بىر ئىبادەت بار، شۇ ئىبادەتنىڭكى ئۆزى. بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ ساۋم دەيمىز، يەنى روزا. بىزنىڭ ئۇيغۇر تىلىدا روزا. ئاندىن ئۇنىڭكى شەرئىي مەنىسى نېمە دېسە، ئىسلام شەرىئىتىدىكى روزا دېگەن گەپ، يەنى بىر ئادەم شۇ بالاغەت يەتكەندىن كېيىن، شۇ يىلنىڭكى ئىچىدە، مۇئەييەن بىر ئاينىڭكى ئىچىدە، مانا مۇئەييەن بىر ئاينىڭكى ئىچىدە ئۇ ئادەم كۈن، مانا تاڭ يورۇغاندىن تارتىپ كۈن ئولتۇرغۇچىلىق بولغان ئارىلىقتا يېمەيدۇ، ئىچمەيدۇ. شۇنىڭدەك جىنسىي مۇناسىۋەت قىلمايدۇ ئايالى بولۇپ قالغان بولسا، مانا ئۇنىڭدىن تۇتىدۇ ئۆزىنى. يېمەي، ئىچمەي، جىنسىي مۇناسىۋەت قىلماي، شۇ تاڭ يورۇغاندىن تارتىپ، مانا كۈن ئولتۇرغۇچە بولغان ئارىلىقتا، مانا ئۆزىنى نېمە قىلىۋالىدۇ ئۇ ئادەم؟ تۇتۇۋالىدۇ. ئۇنى تۇتىدۇ. تۇتۇش بىلەن بىرلىكتە ئۇ ئادەم نېمە قىلىدۇ؟ مەن، مانا ئاللا، ئاللانىڭكى رەسۇلى ئىسلام دىنىمىز، مەن مۇشۇ بۇيرۇپتۇ دېگەن نىيەت قىلىدۇ. نىيەت بىلەن نېمە قىلىدۇ؟ ئۇ ئادەم يېمەيدۇ، ئىچمەيدۇ، جىنسىي مۇناسىۋەت قىلمايدۇ ئايالى بىلەن. مانا مۇشۇنى نېمە دەيمىز ئىسلام شەرىئىتىدە؟ روزا دەيمىز. شۇڭا بۇنىڭدا نىيەت بولمىسا بولمايدۇ. چۈنكى روزىنىڭكى ئەسلى مەنىسى تۇتۇۋېلىش بولغان بولغاندىكىن، ئەمدى ئۆرپ-ئادەتتە بىر ئادەم، مەسىلەن، ئەتىگەندە يېسە، چۈشتە بىر نەرسە يەيدۇ، چۈشتە يېسە، كەچتە يەيدۇ. مانا مۇشۇ ئارىلىقتا بىر 2 سائەت، 3-4 سائەت بىر نەرسە يېمەي تۇتۇۋالىدۇ. بۇ لۇغەت مەنىسىدە بۇنى روزا دېگىلى بولىدۇ. ئەمما روزىنىڭكى مۇشۇ ئۆرپ-ئادەتتىكى مەنىدىن ئايرىلىش ئۈچۈن جەزمەن ئۇ ئادەمنىڭ نېمىسى بولۇشى كېرەك؟ نىيەت بولۇشى كېرەك. نىيەت ئايرىيدۇ. ئانداق بولغاندىكىن رامىزاننىڭكى مانا رۇكنى، پەرزى مانا قانچە ئىكەن؟ تۆت. يېمەسلىك، ئىچمەسلىك، جىنسىي مۇناسىۋەت ئۆتكەزمەسلىك، مانا ئاشۇنداق، كۈندۈزلىرى، شۇنداق ئىش بولۇپ نېمە قىلىپ قالسىمۇ، مانا تۆتىنچىسى نىيەت قىلىش. مۇشۇ تۆت نەرسە مانا رامىزاننىڭكى نېمىسى ئۇ؟ رۇكنى. مانا بۇ رامىزان، يەنى روزا دەيمىز. ئەمدى روزىنىڭكى پەرز قىلىنىشى قاچان دېسە، روزىنىڭكى پەرز قىلىنىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلغاندىن كېيىن 17 ياكى 18 ئايدىن كېيىن. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلغاندىن كېيىن 17-18 ئاي ئەتراپىدا بەيتۇل مۇقەددەسكە قاراپ ناماز ئوقۇيتتى. يەنى شىمال تەرەپكە قاراپ. ھەم مەككىدىمۇ يەنە شۇ بەيتۇل مۇقەددەسكە قاراپ نېمە قىلدى؟ ناماز ئوقۇيتتى. مانا 17-18 ئايدىن كېيىن ئاللا تائالا تەرىپىدىن ئايەت چۈشۈپ، قىبلىنىڭكى ئۆزىنى، ناماز ئوقۇغان ۋاقتىنىڭ ئۆزىدە سەن بەيتۇل مۇقەددەسكە ئەمەس، سەن ما كەبىگە قارا دېگەن مانا ئايەت نېمە قىلدى؟ چۈشتى. شۇ چۈشۈپ، شۇ بىر ئايدىن كېيىن، يا بىر ئىككى ئايدىن كېيىن، يەنى شابان ئاينىڭكى ئۆزىدە مانا بۇ رامىزاننىڭكى پەرز بولۇشىدىن ئىبارەت بولغان ئايەتلەر نېمە قىلدى؟ شۇ چاغنىڭ ئۆزىدە چۈشتى. شۇ ھىجرەتنىڭكى، يەنى تەخمىنەن 2 يىلدىن كېيىن، يەنى 17-18 ئاي، دەيلى، مەسىلەن، 20 ئايدىن كېيىن، يەنى 24 ئاي بولغان بولسا، ئۇ چاغدا تام، دەل، يەنى 2 يىل بولاتتى. ئەمدى بۇ، 2 يىللىققا، مەسىلەن، 3-4 ئاي قېلىپ قالغان ۋاقىت ئۆزىدە، مانا بۇ رامىزان نېمە بولغان؟ روزا پەرزچۇ بولغان. ئەمدى بۇ روزا تۇتۇشنىڭكى ئۆزى بۇ مۇسۇلمانلارغا ئەمەس، مانا بۇ مۇسۇلمانلارنىڭكى ئالدىدا بولغان يەھۇدىي ناسارالار ۋە ئۇنىڭدىن باشقا مانا ئاللا تائالا تەرەپتىن كەلگەن ئاشۇ ئۈممەتلەرگە نېمە قىلىنغان ئىبادەت؟ پەرز قىلىنغان ئىبادەت. تا شۇ ئادەم ئەلەيھىسسالامدىن تارتىپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام كەلگۈچىلىك بولغان ئىلاھىي، يەنى ۋەھىي تەرەپتىن كەلگەن، مانا مۇشۇنداق بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ پەرز قىلىنىپچۇ كەلگەنتى. شۇنىڭدەك پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا ئۈممىتىگىمۇ بۇ روزا نېمە قىلىندى؟ پەرزچۇ قىلىندى. مانا بۇ توغرىدا قۇرئانى كەرىمدە نېمە بار؟ ئايەتچۇ بار. كۇتىبە ئەلەللەزىنە مىن قەبلىكۇم، دېگەن ئايەت. يا ئەييۇھەللەزىنە ئامەنۇ، مانا كۇتىبە ئەلەيكۇمۇس سىيام كەما كۇتىبە ئەلەللەزىنە مىن قەبلىكۇم. سىلىنىڭ ئالدىڭدىكى كىشىلەرگە نېمە قىلىنغان؟ پەرز قىلىنغاندەك، سىلىگىمۇ پەرز قىلىندى دەيدۇ. ئۇ سىلىگىلا ئەمەس بۇ ئىبادەت. سىلىنىڭكى ئالدىڭدا ئۆتۈپ كەتكەن، مانا بۇ ساماۋىي دىنغا مەنسۇپ بولغان، مانا مۇشۇ ئۈممەتلەرگە مانا بۇ قىلغان، ئۇنى پەرز قىلىنغان دېگەن مەزمۇندا ئايەتچۇ بار. ئانداق بولغاندىكىن بۇ روزىنىڭ ئۆزى پەقەت مۇسۇلمانلارغا خاس ئەمەس. مانا ئۇ مۇسۇلمانلارنىڭ غەيرى بولغان يەھۇدىي، ناسارالار ۋە ئۇنىڭدىن باشقا، مانا باشقا دىنلار ھەزرەتسە قالمىدى. مانا شۇلارغىمۇ شۇ پەرز قىلىنغان. يەھۇدىينىڭ ئۆزىگە ئالدىغا چۈشلۈك بىر روزىسى بار. خىرىستىيانلارنىڭمۇ ئۆزىنىڭكى دىيانەتلىك بولغان خىرىستىيانلارنىڭكى ئۆزىنىڭمۇ مانا ئۆزىگە تۇشلۇق نېمىسى بار، ئىبادەت قىلدۇق دېگەنلىرىنىڭ ئىچىدە شۇ روزا تۇتۇشتىن ئىبارەت بولغان مۇشۇنداق نېمىسى بار، ئۇنىڭمۇ ھازىرغا قەدەر مانا شۇ ئىبادىتى بار. يەنى بۇ پەقەت پەيغەمبەر نېمىنىڭكى ئۈممىتى مۇھەممەدىيگە خاسچۇ ئەمەس. ئانداق بولغاندا بۇ ئىلاھىي تەرەپتىن كەلگەن بىر نېمە ئىكەن؟ بۇيرۇق ئىكەن. دېگەننى نېمە قىلدى؟ ئۇنى بىلدۈردى ئەمدى. ئەمدى ھەممىمىزگە مەلۇم، ئىنساننىڭكى مۇشۇ يارىتىلىشىدا مانا ماددا بىلەن روھ ئىككىسىدىن نېمە قىلغان؟ ئاللا يۇغۇرۇپ، بۇ ئىككىسىدىن مۇرەككەپچۇ ياراتقان. ئەسلى ئىنساننى ئىنسان قىلغان ئىنساننىڭكى جىسمانىي بەدەن ئەمەس. ئىنساننى ئىنسان قىلغان مۇشۇ نېمىسى بولغان بولىدۇ؟ ئىنساننىڭكى روھىيىتى، مەنىۋىيىتى بولىدۇ. ئانداق بولغاندىكىن بۇ ماددا بىلەن، يەنى جىسىم بىلەن روھ ئىككىسى مۇرەككەپلەشتۈرۈپ، ئاللا تائالا يۇغۇرۇپ، مۇشۇ ئىنساندىن ئىبارەت بولغان، يەنى ئادەم ئەلەيھىسسالامنى نېمە قىلغان؟ ئۇ يەردە ياراتقان. ياراتقان بولغاندىكىن بۇ ماددا جىسىمنىڭكى نەرسى مانا بۇ داۋاملىق شەيتانىي نەرسە بولۇپ، بۇ روھنىڭكى ئۈستىگە مەن غالىب كېلىمەن دەيدىغان نېمە بار؟ ئاشۇنداق ئادەتچۇ بار. مانا ئىبادەتنىڭكى ئۆزى مانا بەدەنى دېدۇق، مالى دېدۇق، ئىككىسى مۇرەككەپ بولىدىغان دېدۇق. ئەمدى بۇ رامىزاننىڭكى ئۆزى بەدەنىي ئىبادەت بولغاندىكىن روھىنى تازىلاش. بۇ تەرىپىگە نېمە قىلىدۇ؟ كىرىدۇ. ئانداق بولغاندىكىن، بۇنىڭكى پەرز قىلىنىشى، مانا بۇنىڭدا ھېكمەت ناھايىتى جىق، ھەممىمىزگە مەلۇم. ئەمدى بۇنىڭكى بىرسى ئاللا تائالاغا مۇشۇنداق بىزگە نېمەت، نازۇ نېمەت، يەيدىغان، ئىچىدىغان، مۇشۇنداق نازۇ نېمەتنىڭكى بەرگەنلىكى نېمە قىلىش؟ شۈكۈر قىلىش. ئۇ قانداق بولىدۇ؟ مەسىلەن، قانداق بولىدۇ دېسە، مانا بىر ئادەمنىڭكى بىر نېمەتنىڭكى قانداق ئىكەنلىكىنى ئاش بوپ تۇرغان ۋاقىت بىلمەيدۇ. ئۇ نېمەت يوقاپ كەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە، يا يوق، قولدىن كەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە، ئاندىن كېيىن شۇ بەرگەن ئاللانىڭكى ئۇ ئادەمگە بولغان نېمىتىنى ئاندىن كېيىن نېمە قىلالايدۇ؟ ئۇقالايدۇ. مەسىلەن، بىر ئادەم ئاغرىپ قالمىسا، ئاغرىشنىڭكى ئالدىدىكى بولغان ساغلىق، سالامەتلىك ئەھۋالىنى، بۇ نېمەتنى بۇ ئادەم بىلمەيدۇ. مەسىلەن، ئۇ ئادەم قېرىمىسا، مۇشۇنداق قېرىپ، شۇنداق بولمىسا، ئۇ ئادەم ياش ۋاقىتتىكى بۇنداق بىر نېمىنى، نېمەت، بۇنداق بىر ئالاھىدىلىكنى، ئاللانىڭ بەرگەن ئىنئامىنى نېمە قىلمايدۇ؟ بىلمەيدۇ. شۇنىڭدەك مانا رامىزاننىڭكى ئۆزىدىمۇ، مانا روزىنىڭكى ئۆزىدىمۇ، بۇنىڭ بىر نېمەت بولۇپ، ئۇ نېمەت قاۋۇ. ئۇ نېمەتنىڭكى ئۆزى بىز مانا تۇغۇلغاندىن تارتىپ، مانا كېچە-كۈندۈز دېمەستىن، مانا داۋاملىق يەيمىز، ئىچىمىز. بۇنىڭدا بىز ھۇزۇرلىنىمىز، بەدىنىمىز، يەنى جىسمانىي تەرەپتىن بۇنى نېمە قىلىدىغان گەپ؟ بۇنىڭدا پايدىلىنىدىغان گەپ. بۇ بىر نېمەت. بۇ بىر نېمەت بولغاندىكىن بۇنىڭكى قارشىسى بولغان ئاچارچىلىق. يەنى ئاچ قېلىش. بۇ ئىنسانلار ئاللا تائالا ھەممىنى ئوخشاشچۇ ئاللا ياراتقان ئەمەس. بىرسىنى باي، يەنە بىرسىنى كەمبەغەل، يەنە بىرسىنىچۇ نامرات، يەيدىسى يوق. مانا مۇشۇنداق قىلىپ نېمە قىلغان ئاللا ياراتقان. بۇنىڭ جەزمەن نېمىسى بار؟ ھېكمەتچۇ بار. ئانداق بولغاندىكىن مانا بۇ شۇ ئاچ قېلىشنىكى ئىبارەت بولغان مانا مۇشۇ نەرسىنى مانا ئۇ ئادەملەرنىڭ ئۆزى بىر تېتىپ باقسۇن. شۇ تېتىش ئارقىلىق ئاندىن كېيىن مۇشۇ بەرگەن نېمەتنىڭكى ئۆزىنى مانا كېچىمۇ كۈندۈز يەمدۇ، ئۈچ ۋاق يەمدۇ، تۆت ۋاق يەمدۇ، داۋاملىق ئىچەمدۇ. مانا داۋاملىق مانا ئەر-ئايال مۇشۇنداق جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈپ، كېچە بولامدۇ، كۈندۈز بولامدۇ. مانا بۇ نەرسىنىڭكى ئۆزىنى بىر تېتىپ باقسۇن. تېتىپ باققان بولغاندىن كېيىن بۇ قىلىش ئارقىلىق بۇ ئىنسانلارنىڭكى ئۆزى، ھە، ئاچ قالسا مۇنداق بولىدىكەن ئەمەسمۇ، مانا ئاچ قالسا مانا قورسىقىم ئېچىپ ئۇسساپ، مەن مۇشۇنداق قىلىپ كەتتىم، ئانداق بولغاندىكىن، ھە، باشقا ئادەم ئاچ قالسا قانداق بولىدىغاندۇ؟ كۆرمەيدىغان ئاللا تائالا مۇشۇنداق، مۇشۇنداق، مۇشۇنداق ئىشنى قىلىپ، بىز باشقا ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشۇنداق يەپ ئىچىپ قىپتۇق، ئانداق بولغاندا بۇ ئاللانىڭ بىزگە بەرگەن نېمىسى ئىكەن، نېمىتى ئىكەن، دەپ ئۇنىڭغا نېمە قىلىدىغان گەپ؟ شۈكۈرچۇ قىلىدىغان گەپ. ھە، بۇنىڭدا باشقا، ناھايىتى بەك يەنە ھېكمەت، نېمىلەر جىق. شۇنىڭدەك ئىنساننىڭكى مۇشۇ جىسمانىي، ماددىي، شەھۋانىي تەرىپىدە بولغان بۇ ھېلىقى نېمىسىنى، ئۇنى نېمە قىلىش، ئۇنى سىندۇرۇش، ئۇنى ئاجىزلىتىش. ئەسلى روزىنىڭكى يەنە بىر ھېكمەتچۇ بۇ. چۈنكى ئىنسان يەپ، بۇ ئادەمگە نىسبەتەن شەھۋەتتىن ئىبارەت بولغان. مانا مۇشۇ نەرسىنىڭكى ئاساس كېلىشى نەدىن كېلىدۇ؟ ئادەمنىڭكى ۋۇجۇدى شەھۋەت، مۇشۇنداق خاتا، ھارام ئىشقا مۇشۇنداق قىلىشنىڭكى ئۆزى. چۈنكى ئۇ ئادەم يەيدۇ، ئىچىدۇ. يېگەن، ئىچكەن نەرسىنىڭكى ئۆزىدىن بۇ ئادەمدە شەھۋەت كۆپىيىدۇ. شۇ كۆپەيگەندىن كېيىن يەۋاتقان ئاش، لەغمەن، ئاشۇ ھېلىقى ئۇ، بۇ دېگەن نەرسىنىڭ ئۆزىدىن بەدەنگە كىرگەندىن كېيىن شۇ بەدەن ئۇ نەرسىنى ئاندىن كېيىن ھەر يەرگە يېگەن نەرسىنىڭكى ئۆزىنى ئاشقازان ئۇ يەرگە ئەۋەتىپ، شۇ ئارقىلىق ئاندىن كېيىن بۇ نەرسىنىڭكى ئۆزى ئۇ ئادەمنى قانداق قىلغان گەپ، ئۇ نەرسە ۋاقتىدا چىقىرىپ تۇرمىسا ياكى چىقارغان نەرسە جايىدا بولمىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ شەھۋەت كۈچىيىپ كېتىدىغان گەپ. شەھۋەت كۈچىيىپ كەتكەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا خاتا، ھارام ئىش، گۇناھ ئىشنىچۇ قىلىدىغان گەپ. مانا ئاشۇنداق زىنا قىلىدىغان گەپ، كىشىنىڭ ھەققىنى يەيدىغان گەپ، مانا ئۇنى يەتكۈزمىسە ئاندىن كېيىن يېتەلمىدى دەپ ئاندىن كېيىن ئۇرىدىغان گەپ، تىللىشىدىغان گەپ، ئاچچىقى كېلىشىدىغان گەپ. ئانداق بولغاندىن كېيىن شۇ ئارىلىقتا، مانا ئاشۇنداق بولغاندىن كېيىن مۇشۇ بىر ئاينىڭكى، بىر يىلنىڭكى ئىچىدە بىر ئاي ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئۇنى يېمەي، ئۆزىنىڭكى شەھۋەت، مانا ھەۋەس نەرسىنى تۆۋەنلىتىش. تۆۋەنلىتىش ئارقىلىق ئاندىن كېيىن ئۆزىگە ھايۋانىي قىلىق بولغان، ھايۋاننىڭ ئىشى بولغان بۇنداق بىر نەرسىنى ئۆزىدىن يىراق قىلىش ئارقىلىق ئۆزىنىڭكى روھىيىتى ۋە مەنىۋىيىتى نېمە قىلىش، ئۇنى كۈچلەندۈرۈش. شۇ ئارقىلىق ئاندىن كېيىن داۋاملىق ئاللا دەيدىغانغا، داۋاملىق ئۇ ئادەمنىڭكى ئۆزى مەن ئاللانى سېغىنىدىغان ھالەتكە كېلىش. مانا بۇ. ھازىر دەۋردە قانداق بولۇپ كەتتى؟ دەل بۇنىڭكى ئەكسى بولغان. مانا روھانىي تەرەپتىن بولغان زىكىر، تەسبىھ، ئىبادەتنى ئاز قىلىپ، بۇ ئادەمنىڭكى ئۆزى ھازىر مانا جىنسىي قۇۋۋەتنى ئاشۇرىدىغان، باھنى كۈچلەندۈرىدىغان دېگەنىدەك نورمال يەۋاتقان تېخى يېمەكمۇ كۇپايە قىلماي، مانا ئۇنىڭغا ھە دەپ مۇشۇنداق قىلىدىغان ئىش بولۇپ كەتتى. چۈنكى ھازىرقى دەۋرنىڭكى ئۆزى نېمە دەۋر؟ جاھىلىيەت دەۋر. كۇپۇر ئەۋج ئالغان دەۋر. شۇڭا كاپىرلارنىڭكى، مۇشۇ كۇپۇردىكى، بار يەردىكى ئىنسانلارنىڭكى، مانا بۇ توغرىدىكى بولغان دارىلىرى ۋە نېمىلىرى ناھايىتى بەك نېمە، تەرەققىي قىلغان دەيمىز، ئەمدى ناھايىتى ھەددىدىن ئېشىپ كەتكەن، ھەر خىل ئىشلارنى قىلىش ئارقىلىق ھەتتا مۇسۇلمانلارنى بۇزۇپ، مانا قىلمىغان ئىش يوق قالمايدۇ. چۈنكى بۇلارنىڭكى روھىيىتى ئۆلگەن. بۇلارنىڭكى ئاساس نېمەتنى، يەنى ھۇزۇر، ھالاۋەت، لەززەت نېمە مۇشۇ ماددىي دۇنيادىن ئىبارەت بولغان مۇشۇ نەرسە دېگەن. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇنىڭكى خىيالى شۇ بولغاندىن كېيىن، بىزنىڭكى ھاياتىمىز مۇشۇ دۇنيا. بىز مۇشۇ دۇنيا، مۇشۇ يەردە يەپ ئىچسەكلا بولىدۇ. نېمە دەيدۇ شۇڭا؟ بىزنىڭ ھاياتىمىز، ما ھىيە ئىللا ھاياتۇنا دۇنيا نەمۇتۇ ۋە نەھيا. بىزنىڭكى ھاياتىمىز يەپ ئىچىدىغان، مۇشۇ نېمە قىلغان ئىشىمىز، يەيدىغان، ئىچىدىغان، ئوينايدىغان ھاياتىمىز. بۇنىڭدىن باشقا ھايات يوق. ئۇ ئۆلدۇقما كېتىمىز، تۈگەپ كېتىمىز. ئۇندىن كېيىن بۇ دۇنيانىڭكى ئۆزىدە، مانا يېۋاللى، ئىچىۋاللى، مۇشۇنداق ئوينىۋاللى، كۆڭلىمىزنى خوش قىللى، ھەر خىل ئىشلار بىلەن دەپ، مانا مۇشۇنداق قىلغانكى بۇ كۇپۇرنىڭكى نېمىسى، ئۇ كاپىرلارنىڭكى بۇ مەقسىتى قىلىدىغان ئىشى بۇ. ئەمدى بۇ ئىشلارنىڭكى ئۆزى كاپىرلارنىڭكى قىلغان ئىشى مۇسۇلمانلارغىمۇ تەسىر قىلىپ، مانا بۇ ھەر خىل مۇشۇنداق ئىشلارچۇ بولۇۋاتىدۇ ئەمدى. يەنى دېمەك، رامىزاننىڭكى بىر پەرز بولۇشىدىكى سەۋەبىچۇ ئۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن، مۇشۇ قورسىقى توق ۋاقىتنىڭكى ئۆزىدە، مانا ئۇ ئادەمنىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دېگەندەك، ئەل مۇئمىن لىل مۇئمىن كەل بۇنيانى يەرۇسسۇ بەزۇھۇ بەزەن دېگەن، مۇشۇ ھەدىس ۋە ئۇنىڭدىن باشقا ئىننەمەل مۇئمىنۇنە ئىخۋەتۇن دېگەن مۇشۇنداق ھەدىس بولغاندىن كېيىن، ھەممە ئادەم ئوخشاش بولمايدۇ. ئوخشاش بولمىغاندىن كېيىن قانداق قىلىدىغان گەپ؟ مانا بەزىلەر باي، بەزىلەر كەمبەغەل بولغاندىن كېيىن كەمبەغەل داۋاملىق تويمايدۇ. تويمىغاندىن كېيىن شۇنىڭ بىلەن بىرلىكتە بۇ ئىنسان مانا روزا تۇتۇش ئارقىلىق، ئاچارچىلىقنى ئۇقۇپ، كەمبەغەل، نامرات، مۇشۇنداق يەيدىسى يوق، ئىچەيدىسى يوق دېگەن ئىنسانلارغىمۇ ئۇنىڭغا نېمە قىلسۇن، بۇ ئادەم كۆڭۈل بۆلسۇن. قورساق ئاچسا قانداق ھالەتتە بولىدىكەن؟ ئۇسسىسا قانداق ھالەتتە بولىدىكەن؟ مانا خوتۇن ئالالمىسا قانداق ھالەتتە بولىدىكەن؟ مانا بۇنى نېمە قىلىش ئارقىلىق، مانا بۇنى بىلىش ئارقىلىق ئۇ ئادەم قانداق قىلسۇن؟ ھە، بولمايدىغان ئادەمگە ئازاب ئېكىلىدىغان، مۇشۇنداق خاپىلىق ئېلىپ كېلىدىغان ئىشقا ئانداق بۇ بىر قېرىندىشىم. مەن بۇنىڭغا نېمە قىلسام بولغۇدەك؟ مانا ياردەمچۇ قىلسام بولغۇدەك دەيدىغان نېمىگىچۇ ئەكېلىش. بۇ مانا ئىسلام دىنىمىزدىكى روزىنىڭكى پەرز بولۇشىدىكى بىر ھېكمەتنىڭكى بىر قانچە مانا سەۋەبلىرىچۇ مانا بۇ ئەمدى. ئۈچىنچى، بىرىنچى پەسىل. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. قاچانكى كىرسە، مانا رامزان ئېيى، مانا رامزان ئېيى، مانا نېمە قىلسا كىرسە، ئېچىلىدۇ، ئاسماننىڭكى دەرۋازىسى نېمە قىلىدۇ؟ ئېچىلىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى رامزان ئېيى كىرسە، چۈنكى بۇ روزىنىڭكى ئۆزى، پەرز روزىدىن ئىبارەت بولغان بۇ روزىنىڭ ئۆزى قانداق ۋاقىتتا تۇتساق بولمايدۇ؟ مانا ھىجرىي ئاينىڭكى ئىچىدە رامزان ئېيى دەيدىغان توققۇزىنچى ئاي سان ھېسابىدىن دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا توققۇزىنچى ئايدىن ئىبارەت بولغان شاباندىن كېيىن كېلىدىغان بىر نېمە بار؟ ئاي بار. شاۋۋالدىن بۇرۇن. شۇ ئاينىڭكى ئۆزىنى نېمە دېگەن؟ نېمە دەپ ئاتىغان؟ ئۇنى رامازان دەپ ئاتىغان. مانا رامزان دەپ ئاتىشىدىكى سەۋەب ئەسلى رەمەزە يەرمىزۇ، رەمىزە يەرمەزۇ دەيدۇ. قىزىپ كەتتى دېگەن مەنىدە. قىزىپ كەتتى دېگەن نېمىدە بولىدۇ؟ مەنىدە بولىدۇ. رەمىزە يەرمەزۇ رامزان دېگەن گەپ. ئەمدى رامزان بولغاندىن كېيىن رەمزانىيات ياكى رامازۇن ياكى ئەرمىزەتۇن، رامزانىيەتۇن ياكى ئەرمىزەتۇن دەپ مۇنداق جەمئىيسى كېلىدۇ. ئانداق بولغاندىكىن بۇ رامزاننىڭكى ئۆزىنى، شۇ توققۇزىنچى ئاينىڭكى ئۆزىنى، روزا تۇتىدىغان ئاينىڭكى ئۆزىنى، بۇ نېمە ئۈچۈن بۇ رامزان دەيدۇ؟ نېمە ئۈچۈن قىزىق؟ مۇنداق كۈن نۇرى چۈشۈپ ياكى ئوت نېمە قىلىپ قىزىپ، ناھايىتى تۇرالماي قېلىپ قالغاننىڭ ئۆزىنى رەمەدە دەيدۇ. تاش قىزىپ كەتسە، ئۇنىڭكى ئۆزىنى رەمىدە دەيدۇ. ئانداق بولغاندىكىن شۇڭا مەدىنەنىڭ ئەتراپىدا بىر جاينىڭكى ئىسمى رەمزا دېگەنى، تاشلىق جاي. چۈنكى قىزىپ تۇرىدىغان يەر بولغاندىكىن. بۇنى نېمە ئۈچۈن بۇ ئەرەبلەرنىڭ ئۆزى، بۇ مۇسۇلمانلار شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئاينىڭ ئۆزى رامىزان دەيدۇ، قىزىپ تۇرىدىغان، مۇشۇنداق بولىدۇ دېسە، بۇ ھېلىقى ئىسلام دىنى كېلىشتىن بۇرۇن 12-ئاي، 12 ئاينىڭكى ئىسمى باشقا بىر ئىسىم بىلەن ئاتايدىكەن ئەرەبلەر. ئاتىغاندىكى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئىسلامىي بىر ئىسىم قويدى دەپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ رامىزان ئېيىنىڭكى ئۆزى شۇ ھېلىقى ئىسسىقتا كېلىپ قالغان. ئىسسىقتا كېلىپ قالغاندىن كېيىن، ھە، ئۇنداق بولسا، مۇشۇ ئىسسىقتا كەلگەندىن كېيىن قىزىدىغان بىر نەرسە ئىكەن دەپ، مەن شۇنىڭ بىلەن ئىتتىپاقا مۇشۇنداق كېلىپ، شۇنىڭ بىلەن بۇنى رامىزان دەپ شۇ قىلىپ قالغان. رامىزان دەپ ئىسىم قويغان دېگەن مۇنداقچۇ كۆز قاراشچۇ بار. يەنە بىرسىگە دېدىكىن، بۇنى رامىزان دەپ قويۇشى، چۈنكى بۇ ئادەم تاڭ يورۇغاندىن تارتىپ، مانا كۈن ئولتۇرغۇچە بولغان ئارىلىقتا يېمەس، ئىچمەسلىكنىڭكى ئۆزى، بۇ ئادەمگە يېمىسە، ئىچمىسە بەدەننىڭكى تېمپېراتۇرىنىڭكى ئۆزى ئۆرلەپ كېتىدۇ. بولۇپ ئىسسىق بەلباغدا. ئىسسىق بەلباغدا ئۆرلەپ كەتكەندىكىن بۇ ئېتىبار بىلەن داۋاملىق قىزىدىغان نېمە بۇ؟ ئاي. يەنى داۋاملىق ئادەمنى قىزىتىپ تۇرىدۇ. چۈنكى كۈندۈزى كۈن چىقىدۇ يا، كۈن چىققاندىن كېيىن قىزىتىپ، مۇشۇنداق ناھايىتى ئوتتەك يالقۇن، مۇنى مۇشتاق قىلىدۇ دېگەن ئېتىبار بىلەن بۇنى نېمە دەپ قويغان دەيدۇ؟ رامىزان دەپ قويغان دەيدۇ ئەمدى. مانا قاچانكى كىرسە رامىزان ئېيى، يەنى روزا تۇتىدىغان ئاي كىرسە، مانا بۇ بىزدىكى ئىسلامدىكى ئىبادەتنىڭكى ھەممىسى دېگۈدەك ئاسماندىكى ئايغا باغلىق. بۇ مىلادىيە ئاي تۇتۇلمايدۇ، ئۇ ھېسابلانمايدۇ. زاكات بېرىش، ئىددەت تۇتۇش دېگەنىدەك ۋە ئۇنىڭدىن باشقا ھەج قىلىش دېگەنىدەك مۇشۇنداق مۇھىم ئىبادەتلەر. مانا ئاساسەن بۇ ھىجرىي، يەنى قەمەرىي ئايدىن ئىبارەت بولغان، مانا مۇشۇ ئايغىچۇ باغلىق. بۇنىڭ باغلىق، ما شەمسىيە ئايدىن ئىبارەت بولغان ياكى مانا مىلادىيە دەۋاتقان بۇ ئايدىن ئىبارەت بولغان بۇ ئاي بىلەن ھېچقانداق ئالاقىسى يوق. بىزنىڭكى مۇشۇ ئىسلام دىنىدىكى مانا ئىبادەتنىڭكى ھەممىسىچۇ بۇنىڭدا ھېچقانداق ئالاقىسى يوق. بۇ ئىبادەتنىڭ كۆپىنچىسى نېمىدە؟ شۇ ئايغا باغلىق ئەمدى. ئايغا باغلىق. شۇ قاتاردا مانا رامىزانمۇ نېمىدە تۇتۇلىدۇ؟ مانا شۇ قەمەرىيە، نېمە، ھىجرىيە، يەنى قەمەرىي ئايدىن ئىبارەت بولغان كالېندارى بەكىتىلگەن ئاشۇ ئايدىن ئىبارەت بولغان ئاي كالېندارى بار. مانا شۇ يەردىكى توققۇزىنچى ئايدىن ئىبارەت بولغان رامىزان دەپ ئاتىلىدىغان مۇشۇ ئايدا نېمە قىلىمىز ئۇنى؟ رامىزاننى، يەنى ئاللاغا بۇيرۇغان ئىبادەتنىڭ بىرى شۇ ئايدا قىلىمىز. بۇمۇ شۇ نېمىگە؟ ئاسماندىكى ئايغىچۇ باغلىق. شۇنىڭ ئۈچۈن بىز ئەڭ مۇھىمى، مۇشۇ ئاسماندىكى ئاينىڭكى قانچىنچى ئاي، قانچىنچى ئايدا قايەردە تۈگەيدۇ، قانچە كۈندە تۈگەيدۇ، ئۇنىڭدىكى قايسى كېلىدۇ دېگەندىن ئىبارەت بولغان مۇشۇ 12 ئاينىڭكى ئىسمىنى رەسمىي بىلىشىمىز كېرەك. چۈنكى بىزنىڭكى ئىبادەتنىڭ ھەممىسى نېمىگە باغلىق؟ شۇ ئايغا باغلىق. روزىمىز ئايغا، زاكىتىمىز ئايغا. زاكاتنىڭ ئۆزى مىلادىي ھېسابلانمايدۇ. زاكاتنىڭكى ئۆزى بىر يىل توشتى دېگەن گەپنىڭ ئۆزى مانا ھىجرىي، قەمەرىي ئايدىن ئىبارەت بولغان شۇ يىل توشۇشى كېرەك. مانا بۇ شەمسىي ئاي بىلەن قەمەرىي ئاينىڭكى ئىككىسىدىكى ئوتتۇرىسى پەرق بار. ھەر يىلى دېگۈدەك، مانا بۇ قەمەرىي ئاي شەمسىي ئايغا، مىلادىي ئايغا نىسبەتەن، يىلغا نىسبەتەن 12، 11، 12 كۈن بۇرۇن، يەنى ئالدىغىچە ماڭىدۇ قەمەرىي ئاي، ھىجرىي ئاينىڭ ئۆزى. مانا ئاشتا ئالدىغا مېڭىپ تۇرىدۇ. ئالدىغا مېڭىپ تۇرغاندىن كېيىن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە 30 يىل ئەتراپىدا، 32 يىل ئەتراپىدا بىر ئايلىنىپ، ئاندىن كېيىن ئاشۇ شەمسىي ئاي بىلەن ئوخشاش بولۇپ قالىدۇ. يەنە، يەنە ئالدىغا قاراپ مېڭىۋېرىدۇ. ھەر يىلى ئالدى، ھەر يىلى، مەسىلەن، 10 كۈن، 11، 12 كۈن ئالدىدا ماڭىدۇ. مەسىلەن، بىزنىڭكى، مەسىلەن، روزا تۇتۇشنىڭكى ئۆزى. مانا ئالدىنقى يىلى قاچان بولغان؟ 5-ئاينىڭ 24مۇ ئاشۇ ئەتراپىدا بولغان. ئىنشائاللا، ئاللا مۇۋەپپەق قىلسا، بۇ يىل، مانا 5-ئاينىڭ قانچىسى بولىدۇ يەنە؟ 12، 13چۇ بولىدۇ. يەنى دېمەك، مانا ھەر يىلى 12، 10 نەچچە كۈن مانا ئالدىغا قاراپچۇ ماڭىدۇ. شۇڭا بۇ قەمەرىي ئاينى ناھايىتى ئوبدان بىلىشىمىز كېرەك. بۇ بىزنىڭ ئىبادىتىمىز، مانا بىزنىڭ ئىبادىتىمىز ساغلام بولۇشى، دۇرۇس بولۇشى، بولماسلىقى، بۇ ئايغا باغلىق ئىبادەتنىڭكى ئۆزى بىزنىڭ جەننەتكە كىرىشىمىز ئۈچۈن نېمە سەۋەب؟ ئىبادەت سەۋەب. ئانداق بولغاندىن كېيىن بۇنىڭ بىلەن كارى يوق بولساقچۇ بولمايدۇ. مانا قاچانكى رامىزان ئېيى كىرىپ قالسا، ئېچىلىدۇ، ئاسماننىڭكى دەرۋازىلىرىنى ئېچىلىدۇ دەيدۇ. يەنى پۇتىھەت، ھەممىمىز بار. پەتەھە دېگەن ئاچتى دېگەن گەپ، بىر نەرسە تاقاق بولسا ئاچتى دېگەن گەپ. ئەبۋابۇ دېگەن نېمە دېگەن گەپ بۇ؟ بابۇنىڭ جەمئىسى ئەبۋاب، يەنى مۇنداق ئۆينى تاقاپ، ھەممە نەرسە ئېتىپ، مۇنداق ئېچىپ قويغان نەرسە دەرۋازا دەيمىز. ئەسساما دېگەن ئۈستۈنكى تەرەپتىكى جاينىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ ساما دەيدۇ، ئۈستۈن قات. يەنى رامىزان ئېيى كىرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە قانداق قىلىدىكەن؟ ئاسماندىكى دەرۋازىلار ئېچىلىدىكەن. ئاسماندىكى دەرۋازا ئېچىلىدۇ دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ يەنى رامىزان ئېيى كىرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئاسماندىكى دەرۋازا ئېچىلىدۇ دېگەن گەپ. بۇ ئىككى. بىرسى، ئاللا تائالانىڭكى ئاسمان بىر نەرسە شۇنداق ئېچىلغاندىن كېيىن ئۇنىڭ ئىچىدىكى ئاشۇ، ئۇنىڭ ئىچىدىكى بار نەرسىنىڭكى ئۆزى ئاشۇ دەرۋازا قارشىدا بولغان، شۇ ئەتراپتا بولغان ئادەملەرگە ئۇنىڭ ئىچىدىكى نەرسە چۈشىدۇ دېگەن گەپ. يەنى نېمە قىلىدۇ دېگەن گەپ؟ ئېچىلىدۇ دېگەن گەپ. يەنى بۇ يەردە ئاللانىڭكى رەھمىتى چۈشىدۇ دېگەن گەپ. يەنە شۇنىڭدەك ئاللانىڭ رەھمىتى چۈشىدۇ، ئاللانىڭ دەرۋازىسى ئېچىلدى دېگەن گەپ. يەنە بىرسى شۇ ئاينىڭ ئىچىدە قىلىنغان ئىبادەت، مۇشۇ رامزان، مۇشۇ، ئۇنىڭدىن باشقا، مۇشۇ ناماز، قالغان ئىبادەتنىڭكى ئۆزى قوبۇل قىلىنىدۇ دېگەن گەپ. رەسمىي قوبۇل قىلىنىدۇ، ئالاھىدە قوبۇل قىلىنىدۇ دېگەن مەنىنى نېمە قىلىدۇ؟ ئۇ چاغ ئۆزىچۇ بىلدۈرىدۇ. ئەمدى بۇ ئاسماننىڭكى دەرۋازا ئېچىلىدۇ دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بەزى ئۆلىمالىرىمىزنىڭ ئۆزى بۇنىڭكى زاھىرغا قاراپ دەيدۇ. يەنى ئەمەلىيەت ئېچىلىدۇ دېگەن گەپنىڭ ئۆزى مانا مۇشۇنداق ئېچىلىدۇ دېگەن گەپ دەيدۇ. لېكىن كۆپ سانلىق ئۆلىمالىرىمىز بۇنى تەۋىل قىلىدۇ. ئۇنداق بولسا رەسمىي ئېچىلسا، بۇ ئېچىلغانلىق بىلەن بۇ روزا تۇتقۇچى كىشىلەرنىڭكى پايدىسى نېمە؟ نېمە ئالاقىسى بار؟ دېسە، شۇڭا بەزى ئۆلىمالىرىمىز بۇنى زاھىرغا قاراپ مەنە ئېيتمايمىز. ئانداق بولغاندىكىن ئېچىلدى دېگەن گەپ، يەنى ئاسماندىكى دەرۋازا ئېچىلدى دېگەن گەپ، ئاسماندىكى تەرەپتىن چۈشكەن ئاللانىڭكى رەھمىتى مانا چۈشىدۇ دېگەن گەپ. شۇنىڭدەك ئىنسانلارنىڭكى شۇ ئايدا قىلغان ئەمەللىرىنى ئاللا ئۆز رازىلىقى بىلەن مانا قوبۇل قىلىدۇ دېگەن گەپ بۇ. بۇلارغا مەنپەئەتلىكچۇ بولغان گەپ دەيدۇ. يەنە بىر رىۋايەتتە بار. قاچانكى رامزان ئېيى كەلسە، مانا كىرسە، مانا ئېچىلىدۇ، جەننەتنىڭكى دەرۋازىسى ئېچىلىدۇ دەيدۇ. جەننەتنىڭ دەرۋازىسى. جەننەتنىڭ دەرۋازىسى. يەنى بىز ئۆلگەندىن كېيىن كىرىدىغان جەننەتنىڭ دەرۋازىسى. بۇ زاھىرى شۇ. ئەمما يەنە دەيدۇ ئۆلىمالىرىمىز، جەننەتنىڭكى دەرۋازىسى ئېچىلىش بىلەن، تېخى بۇ ئادەم ھايات تۇرسا، بۇ يەردە روزا تۇتۇپ، ھەم رامزان ئېيى كىرگەندىن كېيىن، ئۇ جەننەتنىڭكى دەرۋازىسى ئېچىلسا، بۇ ئادەملەر نېمە بولىدۇ؟ ئۇنداق بولغاندىكىن بۇنىڭكى زاھىر بۇ بولسىمۇ، لېكىن بۇنى تەۋىل قىلىمىز. قانداق؟ جەننەتنىڭكى دەرۋازىسى ئېچىلىدۇ دېگەن گەپ، جەننەتكە كىرىدىغان ئاشۇ ئەمەللەرنىڭكى ئۆزى مۇشۇ رامزان ئېيىنىڭ ئۆزىدە ناھايىتى جىق قىلىنىدۇ دېگەن گەپ. يەنى شۇ ئىشنى قىلساڭ بولىدۇ، قوبۇل قىلىمىز. شۇ روزا تۇتساڭلار، خەير ئېھسان قىلساڭلار، تەھەججۇد ناماز ئوقۇپ، زىكىر تەسبىھ، مۇشۇنداق ئىلىم ئوقۇش، ئوقۇتۇش ئىشىنى ياشلاپ قىلساڭلار، شۇ چاغنىڭكى ئۆزىدە مانا جەننەتكە كىرىشكە سەۋەب بولغان، مانا سەۋەب بولغان، ئامىل بولغان نەرسىنىڭكى ئۆزى شۇ چاغنىڭ ئۆزى قىلىنىدۇ دېگەن گەپچۇ بولىدۇ. دەيچۇ، شۇنداق دەيدۇ. ۋە تاقىلىدۇ دوزاخنىڭكى دەرۋازىسى. دوزاخنىڭكى دەرۋازىسى نېمە قىلىدىكەن؟ رامزان ئېيى كىرىش ئاماناملا دوزاخنىڭكى دەرۋازىسى تاقىلىنىدىكەن. دوزاخنىڭكى دەرۋازىسى تاقىلىنىدۇ دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى بۇ ئادەم تېخى ھايات تۇرسا، بۇ ئادەم روزا تۇتۇۋاتقان ئادەمنىڭكى ئۆزى، ئانداق بولغاندىكىن بۇ دەرۋازىنىڭكى، دوزاخنىڭ دەرۋازىسى تاقىلىشى دېگەن بۇ ئادەم قانداق بولىدۇ دېسە، بۇنىڭمۇ تەۋىل قىلىمىز. يەنى رامزان ئېيىنىڭكى ئۆزى كىرگەن ھاماناملا دوزاخقا ئېلىپ كىرىدىغان پۈتۈن ئەمەللەرنىڭ ھەممىسى يوقايدۇ. چۈنكى ئۇ ئاينىڭكى ئۆزىدە پۈتۈن ئىنسانلارنىڭكى ھەممىسى ئىبادەت قىلىپ، ھەممە تەرەپتىن گۇناھ، مەسىيەت ھەممىسى تۈگەپ، قالسا كېچىمۇ كۈندۈز زىكىر تەسبىھ، ئۇنىڭكى تۇتقان روزىنىڭ ئۆزى كۈن ئولتۇرغۇچە بولغان ھالەتتە ھەممىسى ئىبادەتنىڭ ئىچىدە. ھەممىسى ئىبادەتنىڭ ئىچىدە. قانداقكى بىز ئاللاھۇ ئەكبەر دەپ ناماز ئوقۇپ، سالام بەرگۈچە بولغاندا نامازنىڭ ئىچىدە بولغاندەك، شۇ ئادەم روزا تۇتسا، شۇ تاڭ يورۇغاندىن تارتىپ كۈن ئولتۇرغۇچە بولغان ئارىلىقتا نامازنىڭ ئىچىدىكىدەك ھالەتتە بولىدۇ. مەن داۋاملىق ئىبادەتنىڭ ئىچىدە بولغاندىن كېيىن، بۇنىڭ ئىچىدە زىكىر ئېيتقان، مۇشۇنداق قىلغان، شۇ قىلىش ئارقىلىق ئاندىن كېيىن بۇ يەردە بۇ ئىش بىلەن دوزاخقا كىرىشتىن ئىبارەت بولغان سەۋەب ھەممىسى يوقايدۇ. دوزاخقا كىرىش سەۋەب نېمە بولىدۇ؟ گۇناھ مەسىيەت بولىدۇ. گۇناھ مەسىيەتنىڭ ئۆزى قىلىش بۇ ئېتىبار يوقىغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن بۇ دوزاخنىڭكى دەرۋازىسى تاقالغان بولىدۇ. دەپچۇ شۇنداق دەيدۇ. شۇنىڭدەك تېخى ئىنسانلار ئەمەس، ئىنسانلاردىن باشقا جىنلار، جىنلارنىڭ ئىچىدە چىققان نېمىلەر، يەنى مۇسۇلمانلار ۋە ئۇنىڭدىن باشقا پەرىشتەلەر، ناھايىتى ئۇلۇغ ئاي كەلدى، بۇ ئاينىڭ ئىچىدە بىر كۈن بار، لەيلەتۇل قەدىر دەپ شۇنداق قوشۇلۇپ دېگەندىن كېيىن، ئاشتاق بولغاندىن كېيىن ئەتراپتىن ھەممە تەرەپ نۇرانىي مەنەۋىيات، ئىبادەت، زىكىر، تەسبىھ بىلەن ئۆتكەندىن كېيىن، ئانداق بولغاندىن كېيىن، ھە، ئۇنداق بولسا بۇ ئىشقا قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە گۇناھ مەسىيەت يوقكەن. ئۇنداق جەننەتنىڭ ئىشىكى توختاپ تۇرسا ئوغدەك دېگەنلىدەك مۇنداق ئىشلارچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. بۇ مەنەۋىيەتكە قارىتىلغان گەپ. شۇنىڭدەك شەيتانغا كىشەن سېلىنىدۇ. كىشەن. سىلسىل. مۇسەلسىل. يەنى بۇ نېمە؟ پۇتقا سالغان نەرسە نېمە دەيمىز ئۇنى؟ كىشەن، كىشەن سالدى دەيمىز. كىشەنلى دېگەن گەپ. يەنى زەنجىر بىلەن. زەنجىر سىمان دېگەن گەپ، سەلسەلە يۇسەلسىلۇ، سەلسەلەتەن، يەنى زەنجىر سىمان بولدى دېگەن گەپ، يەنى زەنجىرلەندى دېگەن گەپ. ئانداق بولغاندىن كېيىن شەيتاننىڭكى ئۆزىنى شۇ رامىزان ئېيى كىرگەن ھاماناملا زەنجىرلىنىدۇ. يەنى پۇت-قولىغا زەنجىرلىنىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىنسانلارنى ئازدۇرىدىغان، مانا بۇنداق ئىش نېمە قىلمايدۇ، بولمايدۇ دەيدۇ. شەيتان ئۇ چاغدا ئاجىزلاپ كېتىدۇ. ئەمدى شەيتاننىڭكى ئۆزى ئەمەلىيەتتە نېمە قىلغان گەپ؟ زەنجىرلەندى دېگەن گەپ، بىر ئادەمنى زەنجىرلەپ قويسا، پۇت-قولىنى باغلاپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم ھەرىكەت قىلالمايدۇ. يەنى ھەرىكەت قىلالمايدۇ دېگەنلىكنىڭكى ئۆزىدىن بۇ يەردە كىشەنلەپ قويدۇ، كىشەنلىدى شەيتاننى دېگەن گەپنىڭ ئۆزىدىن شەيتاننىڭكى ئۆزىنىڭكى ئازدۇرۇشتىن ئىبارەت بولغان ئەسلى ئىشىنىڭكى ئۆزى ئۇ چاغدا قىلالمايدۇ دېگەن گەپ. نېمىشقا؟ چۈنكى ئادەملەر رامىزان ئاي كىرگەندىن كېيىن پۈتۈن ئادەملەرنىڭكى ھەممىسى زىكىر، تەسبىھ، ئىبادەت، شۇ تاڭ يورۇغاندىن تارتىپ، ئاشۇ كۈن ئولتۇرغۇچە بولغان ئارىلىقتا بىر نەرسە يېمەي، ئىچمەي، مۇشۇنداق قىلغان ئىبادەتنىڭ ئىچىدە بولىدۇ. ئىبادەتنىڭ ئىچىدە بولغاندىن كېيىن ھەممىسى ئاللانىڭكى بۇيرۇغان ئىشنى قىلغاندىن كېيىن شەيتاننى ئازدۇرغان ئىش ئۇ يەرگە كېلەلمىگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن شەيتان ئازدۇرۇشتىن ئىبارەت بولغان بۇنداق ئىشنىچۇ، بۇنىچۇ قىلالمايدۇ دەيدۇ ئەمدى. بۇنىچۇ قىلالمايدۇ. مانا، شۇ تۇرۇپ قالدى، ئاچچىقى كېلىپ، ئاشۇ رامىزان كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، دېگەنچۇ گەپ بولىدۇ ئەمدى. ئەمدى يەنە بىر رىۋايەتتە، يەنە ئاشۇ پۇتىھەت ئەبۋابۇ ساما دېگەن ئاشۇنىڭكى ئورنىغا پۇتىھەت ئەبۋابۇ رەھمە دەيدۇ. ئانىڭدا، ئىككىنچى رىۋايەتتە جەننەۋاتى، ما ئۈچىنچى رىۋايەتتە رەھمەت بار. ئانداق بولغاندىكىن ھەممىسىنىڭكى ئاساسىي مەزمۇنى بىر. يەنى رەھمەتنىڭكى دەرۋازىسى ئېچىلىدۇ. يەنى ئاسماننىڭكى دەرۋازىسى ئېچىلدى دېگەنگە نېمە دېدۇق؟ رەھمەتنىڭكى دەرۋازىسى ئېچىلىدۇ دېدۇق. ئانداق بولغاندىكىن رەھمەتنىڭكى دەرۋازىسى ئېچىلدى، جەننەت. بىزگە نىسبەتەن ئاللانىڭ قىلغان ئەڭ چوڭ رەھمىتى نېمە؟ جەننەت. ئانداق بولغاندىكىن ما رىۋايەتتە رەھمەتنىڭكى دەرۋازىسىكى، يەنى ئاللا تائالانىڭكى رەھمەت قىلغان، رەھىم قىلغان ئىنسانلارغا شۇ دەرۋازا بولغان جەننەتنىڭكى نېمىلىرى شۇ چاغدا ئېچىلىدۇ دېگەنچۇ نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. ئەمدى بۇ كىمگە بولىدۇ؟ مەسىلەن، رامىزان ئايى كىرگەن ۋاقىتتىكى ئۆزىدە، مۇشۇنداق ئىش بولىدۇ دېدى. بۇ كىمگە بولىدۇ؟ ھەقىقىي مۇئمىن، مۇسۇلمانلارغا نىسبەتەن بۇ ئىشچۇ بولىدۇ. ئەمما پاسىقلارغىچۇ؟ پاسىق. مەسىلەن، پاسىقنىڭكى ئۆزى قارىساق، شەيتاننىڭكى ئۆزى كىشەنلەندى دېدۇق. كىشەنلەندى دېسەك، بەزى پاسىقلارنىڭ ئۆزى يەنە ئىشىنىچۇ قىلىۋېرىدىغۇ دېسە، شۇ پاسىقلارنىڭ ئۆزى يەنە شۇ رامىزان كىردى دەپ، يەنە شۇ ئۆزىدىكى پاسىقلىق بۇرۇنقى ئىشنى ئۇنى تاشلىسىمۇ، لېكىن بەزى تەرەپتىن ئۇنىچۇ قىلىپ قالىدۇ. ئۇ قىلىپ قالغان ئۆزى يەنە ھېچ ئىش بولمىغان دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ يەردە نېمە بار؟ ئۇ چاغنىڭكى ئۆزىدە يەنە ئۇ پاسىقنىڭكى ئۆزىدىن يەنە بىر ئىشنى توختاش، يەنە قىلماسلىقچۇ بار. ئەمدى بۇ يەردە شەيتاننى كىشەنلەندى دېگەن گەپنىڭ ئۆزىدىن، شەيتان ئۇ چاغنىڭ ئۆزىدە ئازدۇرۇش ئىشىدىن پۈتۈنلەي قېلىپ قالدى دېگەنلىك ئەمەس. يەنى ھەممىسى ئەمەس. بۇ يەردە شەيتاننىڭكى باشلىقى بولىدۇ ھەم ئەسكەرلىرى بولىدۇ. ئەسكەرنىڭ ھەممىسى توختىلىدۇ. ئەمما ئىبلىس ئادەم ئەلەيھىسسالامنى ئازدۇرغان، مانا بۇ شەيتاننىڭ رەئىسى بولغان ئىبلىسنىڭ ئۆزى مانا قىيامەتكىچە ئۇچۇپ بار، قۇرئانى كەرىمدە دېگەندەك، فەئەنزىرنى ئىلە يەۋمى يۇبئەسۇن. ئانداق بولغاندىكىن مېنى، يا ئاللا، قىيامەتكىچە كېچىكتۈرسىلە دېگەن. بۇ چاغنىڭ ئۆزىدە نېمە ئىش قىلسا، مەن ئازدۇرىمەن دېگەن. ئۇنى قىلسىمۇ، لېكىن نېمىلىرى ئۇ چاغنىڭ ئۆزىدە، مانا ھەممە ئادەم شۇ زىكىر، تائەت، ئىبادەتلەر ئۆتۈپ كەتكەندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىشتىن شۇ مەھرۇم قالىدۇ. يەنى دېگەنچۇ نېمە بولىدۇ، گەپچۇ بولىدۇ. ئەمدى بۇ ھەقىقىي مۆمىن مۇسۇلمانلارغا قارىتا مۇشۇنداق ئىش بولىدۇ. ئەمما ئۇنىڭكى ئەكسى بولغان، ئۇنى، مەسىلەن، كاپىر، مۇشۇنداق مۇناپىقتىن ئىبارەت بولغان كىشىلەرگە نىسبەتەن ئۇلارغا مۇشۇ ئاينىڭكى ھۆرمىتىنى ساقلىماي، مانا ئاشۇنداق قىلغاندىن كېيىن بۇلارغا نىسبەتەن ئازاب، ئوقۇبەت ناھايىتى قاتتىقچۇ بولىدۇ ئەمدى بۇ. پەقەت مۆمىنلارغىچۇ قارىتىلغان گەپ بۇ ئەمدى. سەئد ئىبن سەئد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئۇ سەئد، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەننەتتە باردۇر سەككىز دانە نېمە بار؟ دەرۋازا بار، دەيدۇ ئەمدى. جەننەتنىڭ دەرۋازىسى نېمە؟ سەككىز دانە دەرۋازا بار. ئەمدى نېمە ئۈچۈن سەككىز دانە دەرۋازا بولىدۇ؟ ئەمدى بۇ يەردە دەرۋازا بار دېگەننىڭ ئۆزى سەككىز دانە مەرتىۋە بار دېگەن گەپ. ئەمدى ئەمەلىيەتتە سەككىز دانە دەرۋازا بولۇشى مۇمكىن. چۈنكى دەرۋازىدىكى ھەر بىر جەننەت بىر بولۇپ، ئۇنىڭكى دەرۋازىسى بىر قانچە بولۇشى جەزمەن بىر ھېكمەت بار. ما دەرۋازىدىكى مەرتىۋىسى مانىڭ ئوخشىماسلىقى، مانىڭ بىرسى يەنە بىرسىچە ئوخشىمايدىغان، مۇشۇنداقچۇ بولىدىغان گەپ. مانا شۇ ئېتىبار بىلەن جەننەتتە نېمە بولىدۇ؟ سەككىز دانە دەرۋازىچۇ بولىدۇ، يەنى مەرتىۋىلىك. مانا شۇ دەرۋازىنىڭ ئىچىدىن بىر دەرۋازا باركى، ئاتىلىدۇ نېمە دەپ؟ رەييان دەپ ئاتىلىدىغان شۇنداق يېزىق. ئاشۇنداق بىر دەرۋازىچۇ بار. رەييان دېگەن نېمە؟ رەي دېگەن، يەنى قانغان دېگەن گەپ. يەنى قانىدىغان، ئۇسسىمايدىغان مۇشۇ دەرۋازا دەپ. مانا كىرمەيدۇ بۇ دەرۋازىدىن، مانا پەقەتلا نېمە كىرىدۇ؟ روزا تۇتقۇچىلار كىرىدۇ. مۇشۇ روزا تۇتۇپ، مۇشۇنداق قازا قىلماي ۋە ئۇنىڭدىن باشقا جىق ئەمەللەرنىڭ ئۆزى باشقا ئىبادەتكە قارىغان ۋاقتىدا داۋاملىق روزا تۇتىدىكەن. داۋاملىق پەرز، نەپلە، مۇشۇ تەتەۋۋۇ ئىبادەت، تەتەۋۋۇدىن ئىبارەت بولغان مۇشۇ روزىنى ناھايىتى بەك جىق تۇتىدىكەن. ئەمما باشقىلارمۇ تۇتىدۇ، مۆمىن، مۇسۇلمان بولغان ئادەم روزا تۇتمىسا بولمايدۇ. ئەمما باشقا ئىبادەتكە نىسبەتەن، مەسىلەن، نەپلى ئىبادەت ياكى باشقا خەير ئېھسانغا نىسبەتەن بۇ ئادەم نېمىنى بەك جىق قىلىدىكەن؟ روزا تۇتۇشنى جىق قىلىدىكەن. روزا تۇتۇشتىن ئىبارەت بولغان جىق ئاشۇنداق ئىشنى قىلغان بولسا، مانا بۇ ئادەملەر قانداق كىرىدىكەن؟ شۇ سەككىز دەرۋازىنىڭكى رەييان دېگەن دەرۋازا نېمە قىلىدۇ؟ شۇ يەردىن شۇ كىرىدۇ، دېدى، دەيدۇ ئەمدى. ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا بىر ئادەم روزا تۇتسا، بۇ ئادەم رامزان ئېيىدا. رامزان ئېيىدا نېمە قىپتۇ؟ روزا تۇتۇپتۇ. ئەمدى سامە ياسۇمۇ. بۇ نېمە بۇ؟ ئەجۋەب. ئەجۋەب ۋاۋى ئىككىنچى بابنىڭكى، مۆزىنىڭكى ئىككىنچى بابنىڭكى نېمىسىدىن چۈشىدۇ. ناسارە يانسۇرۇ بابىدىن. يەنى ئەجۋەب نېمە بۇ؟ ۋاۋى. ئانداق بولغاندىكىن روزا تۇتتى دەيمىز. بۇ روزا تۇتتى دېگەن گەپ، بۇ پارس گەپ بولۇپ، بىزنىڭكى ئۇيغۇرغا تىلغا سىڭىپ كىرگەن بىر سۆز. يەنى روز دېگەن، روز دېگەن گەپ، بۇ كۈن دېگەن گەپ. كۈننى تۇتتى، يەنى يېمەي، ئىچمەي، ئۆزىنىڭ كۈنىنى مۇشۇنداق ئۆتكەزدى دېگەن گەپ ئەسلى. مانا بىر ئادەمنىڭ ئۆزى مانا روزا تۇتقان بولسا رامزاندا. رامزان نېمە قىپتۇ؟ رامزان يەنى مۇشۇ ئاي، سان ھېسابلاپ توققۇزىنچى ئايدىن ئىبارەت بولغان مۇشۇ ئاينى رامزان ئاي دەيمىز ئەمدى. مانا مۇشۇ ئايدا روزا تۇتۇپ نېمە قىلىپ، قانداق قىلىپ؟ ئىمانەن. ئىشەنگەنلىك، ئىمان ئېيتقانلىق جەھىتىدىن. بۇ ھەر نېمە مەپئۇل لەھ. مەپئۇل لەھ بولغاندىكىن، ئۇ چاغدا بۇ ئادەم روزا تۇتسا ئىمان شۇ بىر. ئانداق بولغاندىكىن روزا تۇتۇشتا ئاللا، ئاللانىڭ رەسۇلى، ئىسلام دىن مۇشۇنداق شۇ بۇيرۇپ بەكىتىپتۇ، پەرز قىپتۇ دەپ رەسمىي ئىشىنىپ، ئاشۇنداق قىلغان بولسا، ۋەينا ئېھتىسابەن، يەنى ساۋابنىڭكى ئۆزىنى ئاللادىن كۈتۈپتۇ. مانا بىر ئادەم مېنى روزا تۇتىدىكەن دەپ قالمىسۇن دېمەستىن، خەققە ئۇنداق رىيا قىلىپ، ئۇنداق كۆرسىتىپ قىلماستىن، پەقەت بۇنىڭكى قارشىلىقى بېرىدىغان ئاشۇ ساۋابنىڭ ئۆزى ئاللانى بېرىدۇ، مەن ئاللانى دەپ تۇتتۇم دەيدۇ. ئېھتەسەبە يەھتەسىبۇ ھېسابلىدى دېگەن گەپ. بۇ ئېھتەسەبە يەھتەسىبۇنىڭكى ئۆزى، ئۇنىڭكى ھېسبەت دەپ كېلىدۇ. ھېسبەت، ھېسبەت دەپ دېگەن گەپ كېلىشىنىڭ ئۆزى ئاللا رىزالىقى ئۈچۈن خالىس، خىزمەت قىلىش، خالىس ئىش قىلىش دېگەن گەپ. مانا خالىس ئىش قىلىش كىمگە؟ ئاللاغا. ئاللا بولغاندىن كېيىن ئاللاغا خالىس ئىش قىلىش، ئاللاغا خالىس ھەرىكەت قىلىش دېگەندىن ئىبارەت بولغان نەرسىنى ئىسپات دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ روزىنى تۇتۇشىنىڭكى ئۆزىدە بۇ ئادەم ئاللانى دەپ نېمە قىپتۇ؟ ئاللا بۇنىڭغا قارىتا ماڭا ساۋاب بېرىدۇ، مەن ئاللانى دەپ تۇتتۇم دەپتۇ. مانا مۇشۇنداق قىلغان بولسا، مانا كۆچۈرۈلىدۇ شۇ ئادەم ئۈچۈن ئانداق بىر نېمە ئۆتۈپ كەتتى، ئۇ نەرسە ئۇ ئادەم گۇناھسىدىن. مانا يەردە مىن زەنبى دېگەن مادى نېمە؟ ئۇ بايان. ئانداق بىر نېمە ئۆتۈپ كەتتى، نېمە ئۇ؟ بۇ بايان بولدى، ئانداق بولغاندىكىن مىندىن ئىبارەت بولغان ما نەرسە كىرىپ، ئۇنى نېمە قىلىپ بەردى؟ بايان قىلىپ بەردى. ئانداق بولغاندىكىن شۇ ئادەمنىڭكى ئىلگەركى گۇناھنىڭكى ھەممىسىنى، يەنى گۇناھى سەغىرنىڭكى ھەممىسىنى نېمە قىلىدۇ؟ كۆچۈرىدۇ دەيدۇ. ئەمدى بۇ يەردە غۇفىرە لەھۇ ما تەقەددەم دېگەن ۋاقىتنىڭكى ئۆزىدە، بۇ چاغنىڭ ئۆزىدە گۇناھ ما دېگەن ئام بولىدۇ. مەيلى گۇناھى كەبىرە، مەيلى سەغىرە بولسۇن، ھەممىنى كۆچۈرىدۇ دېگەن گەپ. لېكىن باشقا ئايەت، ھەدىسكە ئاساسەن، بىز نېمە قىلىمىز؟ بۇنى ئامنى خاسلاشتۇرۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە گۇناھى سەغىرنى نېمە قىلىدۇ؟ كۆچۈرىدۇ دېگەن گەپ. ئەمما گۇناھى كەبىرىنىڭكى ئۆزى جەزمەن ئۇ ئادەم تۆۋە قىلمىسىچۇ بولمايدۇ. كىشىنىڭكى ھەققى بولغان بولسا، ئۆتۈپ قالغان بولسا، ئۇنىچۇ ياندۇرۇپ بەرمىسىچۇ بولمايدۇ. مانا بۇ قۇرئان ۋە ھەدىستىچۇ باشقا يەردە نېمە بولغان، سابىت بولغان. ئانداق بولغاندىكىن قۇرئاننى قۇرئان بىلەن، مانا ھەدىسنى ھەدىس بىلەن، ھەدىسنى قۇرئان بىلەن نېمە قىلىمىز؟ شەرھلەيمىز. ئۇنىڭدىن كېيىن نېمە چىقىدىغان گەپ؟ توغرا مەزمۇن چىقىدۇ. بولمىسىچۇ، ئەگەر بىر ئادەم زاھىرىگە مۇشۇنداق قاراپلا، مەن روزا تۇتتۇم، ما خۇدايىم ساۋاب بېرىدۇ، ئانداق بولغاندىكىن مېنىڭكى بۇرۇن يېۋالغان ھەققىنى بۇلاپ، تالاپ، ئالداپ، مۇشۇنداق قويۇپ، ئوغرىلاپ، مېنى يانچۇقچىلىق يېۋالغان، ئاشۇنداق نەرسەم ئۆزۈمنى ھالال بولدى، ئاللا كۆچۈرۈپ كەتتى دېگەن گەپ چىقىدۇ. بۇ ھەرگىز ئۇنداقچۇ ئەمەس. مۇشۇنداق قىلىپ قالىدۇ. ئەمما بۇنى توغرا مەنىگە چۈشۈرۈش ئۈچۈن باشقا ئايەت ۋە ھەدىسلەرگە بۇنى نېمە قىلىمىز؟ شەرھلەيمىز. بۇ ئام بولسىمۇ شۇڭا باشقا ھەدىس ئايەتكە ئاساسەن بۇنىڭ ئۈچۈن نېمە دەيمىز؟ خاسلاشتۇرىمىز. يەنى گۇناھ سەغىرە دەيمىز. ۋە بىر ئادەمكى مانا تۇغان بولسا ئۇ ئادەم رامزاندا. ئەسلى قامە يەقۇمۇ نېمە قىلدى؟ ئۆرە تۇردى دېگەن گەپ. بۇ يەردە رامزاندا تۇردى دېگەن گەپ، ئەسلى رامزاننىڭكى ئۆزىدە مانا كېچىسى تۇرۇپ، نېمە قىلغان، ئۇخلاپ يېتىدىغان گەپ. ياتماي بۇ ئادەم قوپۇپتۇ. يەنى تەھەججۇد ناماز ئوقۇپتۇ، ئۇخلىماي. مانا زىكىر تەسبىھ ئاشتاق قىلغان بولسا، قانداق قىلىدۇ ئادەم؟ مانا ئاشتاق قىلىشتا قوپۇشتا، كېچىسى قوپۇپ رامزاننىڭكى ئۆزىدە ئىمان ئېيتقانلىق جەھىتىدىن، يەنى ئىشەنگەنلىك جەھىتىدىن. يەنى رامزاننىڭكى ئۆزىدە مەن مۇشۇنداق قوپۇپ، تەھەججۇد ناماز ئوقۇپ كېچىچە، مانا زىكىر تەسبىھ ئېيتسام، مانا بۇنىڭغا ئاللا نېمە قىلغان؟ بۇيرۇغان. بۇيرۇغاندىن كېيىن مەن شۇ بۇيرۇققا مەن ئىشىنىپ، بۇ راست ئىكەنلىكى مەن رەسمىي تەستىق قىلىپ، مەن بۇنى ئۈچۈن قىلدىم دەپ ئاشۇنداق قىلغان بولسا، ۋە ئېھتىسابەن. مانا كېچىدە قوپقانلىقنىڭكى ئۆزىنىڭكى ساۋابىنى پەقەت ئاللادىن كۈتۈپتۇ. مانا ئاللا بېرىدۇ بۇنىڭغا دەپ ئاشۇنى ھېسابلاپتۇ. ئاللا ھېسابلاپ بەرسۇن دەپ. ئاشۇنداق قىلغان بولسا، يەنە شۇ ئادەمنىڭكى گۇناھسىنىمۇ، ئۆتۈپ كەتكەن گۇناھسى ھەممىنى نېمە قىلىنىدۇ؟ گۇناھ سەغىرىنى شۇ كۆچۈرىدۇ دەيدۇ. يەنە بىر ئادەم تۇغان بولسا، ئۇ ئادەم شۇ رامزان ئېيىنىڭكى ئىچىدىكى، بولۇپمۇ لەيلەتۇل قەدىر دەيدىغان بىر كېچە بار. مانا لەيلەتۇل قەدىرنىڭكى ئۆزىدە ئۇ ئادەم نېمە قىپتۇ؟ ئۆرە تۇرۇپتۇ. يەنى كېچىسى ئۇخلىماي بۇ ئادەم زىكىر، تەسبىھ، ئىبادەت، تەھەججۇد ناماز ئوقۇپچۇ، مۇشتاقچۇ قىپتۇ. ئەمدى لەيلەتۇل قەدىر دېگەن گەپ، لەيلەتۇ دېگەن كېچە دېگەن گەپ، قەدىر دېگەن دېگەن گەپ. قەدىر دېگەن ئىككى مەنىسى بار. بىرسى قەدىر قىممەت ئۇلۇغ دېگەن گەپ بولىدۇ. يەنە بىرسى نېمە؟ قەدىر دېگەن گەپنىڭ ئۆزى ئۆلچەپ بەكىتىش دېگەن گەپ. ئاندىن بولغاندىكىن بۇ يەردە قايسى مەنى مۇھىم؟ بۇ يەردە ئۇلۇغ كېچە دېگەن گەپ. قەدىرلىك كېچە، ئۇلۇغ كېچە دېگەن گەپ بولىدۇ. بۇ لەيلەتۇل قەدىر دېگەن گەپ. ئەمدى بۇ لەيلەتۇل قەدىرنىڭكى ئۆزى، بۇ نېمە ئۈچۈن ئۇلۇغ بولۇپ قالىدۇ؟ ئەسلى ئاللا تائالاغا ھەممە كۈن ئوخشاش. ھەممە كۈنچۇ ئوخشاش. بۇنىڭدا ئا كۈن، ما كۈن يوق. لېكىن بىز ئېتىبار بىلەن بۇ كۈن نېمە قىلمايدۇ؟ ئوخشىمايدۇ. نېمە ئۈچۈن ئاللا تائالا بۇ لەيلەتۇل قەدىرنى قالغان 360 كۈننىڭ ئىچىدىن، 65 كۈننىڭ ئىچىدىن بۇ لەيلەتۇل قەدىرنى نېمە ئۈچۈن بۇنداق ئۇلۇغچۇ قىلىپ قالدى؟ نېمە ئۈچۈن ئۇلۇغ دېدى دەپ بەكەتتى دېسە، بۇ توغرا قۇرئانى كەرىمدە بىر قانچە ئايەتچۇ ئايەت بار، لەيلەتۇل قەدىر دېگەننىڭكى ئۈستىدە ھەم ئايرىم بىر سۈرە بار. ئانداق بولغاندىكىن بۇنى نېمىشقا ئۇنداق بولىدۇ دېسە، نېمە ئۈچۈن لەيلەتۇل قەدىردە قىلماي، ئۇنى باشقا كۈننىڭكى ئۆزىنى ئاشتا ئۇلۇغ قىلسا بولمامدۇ دېسە، بۇ بىر سىر. بۇ سىرنىڭكى ئۆزىنى ئاللا نېمە قىلغان؟ ئاشتاقچۇ بەكەتكەن. ئاشتاقچۇ بەكەتكەن. مانا 1000 كېچىدىن ياخشى بولۇشى، مانا ئۇ كېچىنىڭ ئۆزى پەرىشتەنىڭكى چۈشۈشى، مانا كۈن تاڭ ئاتقان قەدەر، مانا مۇشۇنداق بولۇشى، ئۇنىڭدا مۇبارەك بىر كېچە بولۇشى، كىشىلەرنىڭكى پۈتۈن ئىشلىرىنىڭكى قانداق ئىكەنلىكىنى ئۆلچەپ بەرگۈچى دېگەنىدەك، مانا ئىشنىڭكى ئۆزى لەيلەتۇل قەدىردە بولدى بۇ ئايەتنىڭ مەزمۇنى. ئۇنداق بولغاندىكىن بۇ ئايەتنى نېمە ئۈچۈن ئاللا بۇ كۈنى تاللىدى دېگەن ۋاقتىمىزدا بۇ بىر سىر. سىر بولغاندىكىن مانا قۇرئان ھەدىستە ئاللا، ئاللانىڭ رەسۇلى مۇشۇنداق ئۇلۇغ كۈن دەپتۇ، مانا مۇشۇ، مۇشۇ بولدى دەپتۇ. بىز شۇنىڭغا نېمە قىلىمىز؟ ئىشىنىمىز. بۇنىڭغا ئىشىنىمىز. ئۇنداق بولغاندىكىن لەيلەتۇل قەدىر مۇشۇنداق بىر نېمە؟ قەدىرلىك، ئۇلۇغ. ھەم كىشىلەرنىڭكى پۈتۈن ئىشلارنىڭكى ئاساس نېمىلىرىنىڭكى ئۆلچەپ بەكىتىدىغان بىر يىللىق. مانا بۇ نەرسىنى ئۆلچەپ بەكىتىدىغان بىر كۈن، شۇ كۈننىڭ ئۆزىدە بەكىتىلىدۇ. ئۇنداق بۇ كۈننىڭكى ئۆزى بەكىتىلگەندە بۇ ئۇلۇغ كۈن بولىدۇ. ئۇلۇغ كۈن بولغاندىكىن شۇ لەيلەتۇل قەدىر بىر ئادەم كېچىچە ئۇخلىماي مۇشۇنداق تائەت، ئىبادەت، زىكىر، تەسبىھ ئېيتقان بولسا، مانا ئىمان، ئىشىنىپ، مانا ئاشۇنداقچۇ ئىبادەتچۇ قىپتۇ. كېچىدە قوپۇپ لەيلەتۇل قەدىردە. مانا مۇشۇنداق دەپتى ئاللا قۇرئاندا. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دەپتى، بۇ راست دەپ رەسمىي ئىچىدىن ئىشىنىپ ئاشۇنداق قىلغان بولسا ۋە ئۇ ئادەمنىڭ ئۆزى بۇنىڭكى قوپقانلىقى قاتارىنىڭ نېمىسىنى، ھېسابىنى ئاللادىن كۈتۈپتۇ. ساۋابنى ئاللا بېرىدۇ دەپتۇ. مانا مۇشۇنداق قىلغان بولسا بۇ ئادەم ئۈچۈن ئۇ ئادەمنىڭكى ئىلگەركى گۇناھنىڭ ھەممىسى نېمە قىلىدۇ؟ مانا كەچۈرۈلىدۇ دەيدۇ. بۇ يەردە ئەمدى ئاساسەن لەيلەتۇل قەدىرنىڭكى ئۆزىدە بۇ بىز پەقەت ئىبادەت قىلىدىغان كۈن. ھازىرقىدەك ئۇنداق ئويۇن تاماشا، كېچىچە ئۇخلىماي، ئۇ يۈزى بۇ يۈزى بازارغا يۈگۈرىدىغان كۈن ئەمەس. ئەسلى بۇ كۈننىڭ ئۆزىدە ئۇخلىماي، زىكىر، تەسبىھ، ئىبادەت، مانا تۆبە، ئىستىغپار، ئاللادىن نېمىنى تىلىمەكچى، شۇنى تىلەيدىغان شۇنداق بىر نېمە ئۇ كېچە. ئەسلى بۇ ئىسلام دىنىدىكى لەيلەتۇل قەدىرنىڭكى ئەسلى ماھىيىتىچۇ بۇ. كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە، مانا ئىسلامىي دەۋاتقان يەرنىڭ ئۆزىدە بۇنى باشقا نەرسىگە بىر ئايلاندۇرۇپ، بۇنى كېچىچە ئۇخلىمايدىغان، بازار ئاچىدىغان، مېڭىپ يۈرۈپ قىلىدىغان ئاشۇنداق ھالەتكە ئايلىنىپ كەتتى. شەكلى ئۆزگىرىپ كەتتى. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، كۇللۇ ئەمەل ئىبنى ئادەمە يۇضائەپۇ. بۇ بىر جۈملە. بۇنى بىلىشىمىز كېرەك. كۇللۇ ئەمەل ئىبنى ئادەم. ئادەمنىڭكى، ئوغۇلنىڭكى ھەر ئىشى. مەيلى چوڭ بولسۇن، كىچىك بولسۇن. ھەر قانداق ئىشنى قىلىپ قالسا، يەنى ياخشى ئىشنىڭكى ئۆزىنى يۇزائەپۇ. ئۇنى قاتمۇقات قىلىنىدۇ. بىر ئىشنى قىلسا، ئىبن ئادەم، مانا رەسمىي مۇئمىنكەن، مۇسۇلمانكەن، مانا ئاللا، ئاللانىڭ رەسۇلى دېسە، نېمە دېسە شۇنى شۇ قىلىدىكەن. قىلىدىغان ئادەمنىڭكى ئۆزى ھەر قانداق بىر ياخشى ئىشنى، بىر ئىشنى قىلىپ قالسا، بۇ مۇزائەپ قىلىنىدۇ. يەنى ئىككى قات، ئىككى قات قىلىنىدۇ. يەنى ھەسسىلەپ كۆپەيتىلىدۇ. بۇ بىر گەپ. ئەمدى ھەسسىلەپ كۆپەيتىلگەندىن كېيىن، بۇ يەردە ئىبن ئادەمنىڭكى ئەمىلىنىڭ ئىچى نېمە؟ بۇ يەردە ئەل ھەسەنە. ئەل ھەسەنىنى ئالىمىز. بۇ يەردە ھارام ئىش ئەمەس، گۇناھ بولىدىغان ئىش ئەمەس، ئۇنىڭغا ھەسسىلەپ نېمە بېرىلدى ئەمەس. بۇ يەردە ياخشى ئىش. ياخشى ئىشنى قىلغان ھەر قانداق بىر ئادەمنىڭكى ئەمىلى 1دىن، مانا، 10، 10دىن 100، 700گىچە بولىدۇ. نېمىشقا دېسە، ئەل ھەسەنەتۇ بىئەشرى ئەمسالىھا. مانا، بىر ياخشى ئىش، بىر ياخشى ئىش، بىئەشرى ئەمسالىھا. شۇ ياخشى ئىشنىڭكى ئوخشاشلىرىنىڭكى 10 ھەسسىگە كېلىدۇ. نېمىگىچىلىك؟ 700 ھەسسىگىچىلىك. يەنى بىر ئادەم بىر ياخشى ئىش قىلغان بولسا، ئەڭ تۆۋەن 10 قاتا قىلدى دېيىلىدۇ. ئۇنىڭكى يۇقىرىسى قاۋۇ 700. يەنى 700 دېگەن 700 مۇئەييەن سان ئەمەس. يەنى 700 نىھايىتى يوق دەيدۇ. يەنى نېمە ئۈچۈن بۇنداق بولىدۇ؟ چۈنكى ئا ئادەمنىڭكى، ئا قىلغان ئىشنىڭكى ئۆزى قىلغۇچى ئادەمگە باغلىق. بۇ ئادەمنىڭكى نىيىتى قانداق؟ مانا قانداق قىلدى، قانداق قىلمىدى، نىيىتى قانچىلىك ياكى بۇ. يەنە بىرسى شۇ قىلماقچى بولغان ئەمەلنىڭكى، مانا ئۇ قانداق بولدى ئۇ ئەمەل؟ قانداق قىلىندى؟ يەنى بۇ ئەمەلنىڭكى مەقبۇل بولماسلىقىنىڭكى ئۆزىدە جەزمەن بىر ئىسلام دىنىمىزدا بەكىتىپ بەرگەن بىر ئۆلچەم بار. شۇ دائىرە بار، شۇنىڭ ئىچىگە چۈشتىمۇ، چۈشمىدىمۇ؟ مانا مۇشۇنى قىلىشتا، مانا مۇشۇ ئىككى تەرەپنى قىلىشتا بۇنىڭغا باغلىق. بەزى ئادەملەر نىيىتىدە، بىر ئاللا خالىسى ئۈچۈن دەپ قويۇپ، كىچىككىنە مۇنداق رىيا بولۇپ قالىدىغان. يەنە بەزى ئادەملەر مۇنداق بولۇپ قالىدىغان، يەنە بىر تازا بولىدىغان. يەنە بىر ئادەم بار، بىر ئەمەلنى قىلىپ قويسا، بىر ياخشى ئىشنى، مانا تاز ئۇ يەردىن بۇ يەرگە چىڭ بەكىتىپ، قۇرئان ھەدىسكە رەسمىي چۈشۈرۈپ قىلغان بار. يەنە بىر ئادەم بار، يا مۇنداق قىلىپ قويساق بولدى دەيدىغان بار. يەنە بىر ئادەم بار، ھە، مۇنداق قىلىپ قويساق بولدى دەيدىغان گەپ بار. مانا مۇشۇ ئىككى تەرەپتىن بۇ ئەمەلنىڭكى ئاشۇنداق 10دىن 700 ۋاقىتتاكى ئاشۇنداق يۇقىرى بولۇشىنىڭكى سەۋەبىچۇ ئاشۇ بولىدۇ. شۇڭا تارىختىن بۇيان پەيغەمبەرلەر، ئۇنىڭدىن باشقا ئەۋلىيالارنىڭكى ئەمەللىرىنىڭكى ئاشۇنداق جىق، ئايتا ساۋاب ئېلىشنىڭكى سەۋەبىچۇ شۇ. دېدى ئاللا تائالا، مانا ئىنساننىڭكى، بالىلىرىنىڭكى مانا ھەر قانداق ئەمىلى مانا ئۇ بىر قانچە ھەسسە قىلىنىپ، ھەسسە قىلىنغان ۋاقتىدا بىر ياخشى ئىش قىلسا، 10دىن 700گىچە بولۇپ، مانا مۇشتاق بولىدۇ، دېدى. مانا ھەر قانداق ئەمەلنىڭ ئىچىدە نېمە بارتى؟ مانا پەرز ئەمەللەر، سۈننەت ئەمەللەر، ۋاجىپ ئەمەللەر، مۇباھ ئەمەللەر، مانا ھەممىسى شۇ بارتى. شۇنىڭ ئىچىدە رامىزانمۇ بارتى-دە. رامىزانمۇ بار ئەمدى. روزىمۇ بار. روزىمۇ بولغاندىكىن ما يەردە دەيدۇ ئاللا تائالا. ئەمدى دېدى ئاللا تائالا بۇ ئىشقا كەلگەن ۋاقتىمىزدا، ئىللا سوم. مانا روزىنىڭكى، مانا روزىدىن ئىبارەت بولغان بۇ ئىنساننىڭكى بۇ ئەمىلى بۇنداق بولمايدۇ. ئۇنىدىن مەن نېمە قىلدىم؟ ئانىڭدىن چىقىرىۋالدىم. ئۇنىڭغا ئۇنداق ھېسابچى بېرىلمەيدۇ. چۈنكى بۇ روزا مەن ئۈچۈندۇر. بۇ روزىنىڭ ئۆزى مەننى دەپ تۇرۇپ قىلىنغان ئىبادەت، يەنى ماڭا مەنسۇپ بولغان ئالاھىدە بىر نېمە بۇ؟ ئىبادەت. ئەمدى ناماز، بۇ روزىدىن باشقا ئىبادەتنىڭكى ئۆزى بولمىسا نېمە ئۇ؟ ئۇمۇ ئاللا ئۈچۈن. ئۇمۇ ئاللا. مەسىلەن، ناماز، زاكات، ھەج، ياخشى ئىشنى قىلىش، زىكىر، تەسبىھ، قۇرئان ئوقۇش، ئىلىم ئوقۇش ۋە ئۆگىتىش دېگەندەك، جىھاد قىلىش دېگەندەك ئاللاغا مەنسۇپ بولغان ئىش. لېكىن ما يەردە ئاللا تائالا بۇنى ئالاھىدە تىلغا ئېلىشى، بۇ رامىزاننىڭ ئۆزى باشقا ئەمەللەرگە نېمە قىلمايدۇ، ئوخشىمىغانلىقى ئۈچۈن، شۇ مېنىڭكى ئۇ دەيدۇ. مېنى دەپ قىلىدۇ دەيدۇ. قانداق دېسە مېنى دەپ قىلىدۇ دېسە، چۈنكى بۇ قالغان ئەمەللەرنىڭ كۆپىنچىسى رىياغا ئارىلىشىپ قالىدۇ. مانا زاھىر ئەمەللەر. مەسىلەن، روزىنىڭكى، مەسىلەن، زاكات، ناماز، ھەج دېگەن گەپنىڭ ئۆزى ھەممىدە ئۇقۇپ قالىدۇ. بۇنىڭدا بىر رىيانىڭكى ئۇ يەر شۈبھىسىچۇ بولۇپ قالىدۇ. ئەمما روزىچۇ ئۇنى ھېچقانداق بىر ئادەم بىلمەيدۇ. بىر نەرسە يېمىسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ داۋاملىق ئۇ ئادەمنىڭ ئۆزى 365 كۈن ياكى بولمايدۇ 24 سائەت باقماق ئاغزىنى ئېچىپ قىلىپ يەيدىغان ئىشچۇ يوق. مانا يېمەيدۇ، ھەممە ئادەم يېمەي مۇنداق تۇرىدۇ، يېيىشنىڭ ئۆزى مەخپىيرەك، بىر نەرسە يەيدۇ ئەمدى. ئۆيگە كىرىپ ياكى ئاشخانا بىر يەردە ئولتۇرۇپ. ئانداق بولغاندىكىن بۇ ئەمەلنىڭكى ئۆزى ئاللاغا خالىس بولۇشتا ئاجايىپ بەك نېمە ئۇ؟ رىيادىن خالىس، رىيادىن يوق بولۇشتا بەك نېمە ئۇ؟ ئۆزىنىچە بىلدۈرىدۇ. مانا شۇ ئېتىبار بىلەن ئاللا تائالا بۇ رامىزان مەن ئۈچۈن دېگەن گەپ. چۈنكى مەن دەيدۇ، مەن ئۈچۈن بولغاندىكىن يەنە مەن نېمە قىلىمەن؟ مەن ئۆزۈم بىۋاسىتە مۇكاپاتلايمەن شۇ روزىغا. مەن ئۆزۈم مۇكاپاتلايمەن. ئەمما ئىنساننىڭكى، بەنى ئىنساننىڭكى قالغان ئىشلىرى بولسا، ئۇلارغا مۇۋەككەل قىلىپ قويغان نېمىلەر بار؟ پەرىشتەلەر بار. شۇ پەرىشتەنىڭكى ئۆزى، مانا شۇ ئادەمنىڭكى قىلغۇچى ۋە ئەمەلگە قارىتىپ، ئاندىن كېيىن ئەڭ تۆۋەن 10دىن، مانا 707 مىليون، 700 تىرىليونغىچىلىك مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ پەرىشتە ساۋاب بېرىدۇ. ئەمما رامىزان كەلگەن ۋاقىتتا مەن ئۆزۈمچۇ بۇنىڭغا نېمە بېرىمەن؟ مەن ئۆزۈم ساۋاب بېرىمەن. مۇكاپاتى مەن ئۆزۈم بېرىمەن، ئۇلۇغ تاشلاپ قويمايمەن، دەيدۇ. نېمىشقا؟ نېمىشقا ئۇنداق قىلىدۇ؟ دېسە، مانا يەدەئۇ دېگەن ئىللەتنىڭكى جاۋابى. ئىللەت يەنى. تەرك ئېتىدۇ ئەمەسمۇ؟ بۇ مۇئمىن، مۇسۇلمان بولغان ئادەم ئۆزىنىڭكى شەھۋىتىنى. شاھا ياشا، ياشى دەيدۇ. بۇ نېمە قىلدى؟ قىزىقتى دېگەن گەپ. يەنى لەززەت ئالدى دېگەن گەپ. يەنى بۇ ئادەم روزا تۇتىمەن دەپ ئۆزىنىڭكى شەھۋىتى بار. ئۆزىنىڭ نەپسى يەيدىغان، ئىچىدىغان، مۇنداق ئىشنى داۋاملىق قىلىپ تۇرىدۇ. بۇنى كۆڭلى تارتىدىغان ئىشنى قىلىپ تۇرىدۇ. مانا ئۇ ئادەم روزا تۇتقان ۋاقىتتا ئۇنى نېمە قىلىدۇ؟ مېنى دەپ تەرك ئېتىدۇ. ھوي، ئاللا، ئاللانىڭ رەسۇلى، ئاللا مۇشۇنداق توسقانتى. مەن ئۇنى شۇ يېسەم، ئىچسەمچۇ بولمايدۇ، دەيدۇ. ئۇ يەنە يېمىگىنىچۇ مېنىڭكى جەھىتىدىن، مىن ئەجلى دەيدۇ. شەھۋىتىنىمۇ مېنى دەپ تەرك ئېتىدۇ. يېمەك ئىچمەكنىڭكى ئۆزىنىمۇ ئۇنى نېمە قىلىدۇ؟ مېنى دەپچۇ تەرك ئېتىدۇ دەيدۇ. ئەمدى شەھۋەت دېگەن نېمە؟ ئۇ ئام. شەھۋەت دېگەن گەپ يېمەك ئىچمەك ئام. يېمەك ئىچمەكتىن بولغان شەھۋەت. يېمەكتە، ئىچمەكتە، جىنسىي مۇناسىۋەت قىلىشتا، ھوقۇقتا، مۇشۇ ھەممە نەرسىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. ئەمما يەنە تائامنى دەپ ئىككىنچى قېتىم ئالىشى ئۇ چاغنىڭ ئۆزىدە ئامدىنكى خاس نېمىسى بولىدۇ؟ بۇنى ئالا ئېتىبار بولىدۇ. يەنى بولۇپمۇ يېمەكنى مېنى دەپچۇ يېمەيدۇ بۇلار. ئاي، تاڭ ئاتقاندا تارتىپ، ئاي، كۈن ئولتۇرغۇچە بولغان ۋاقىتتا يېمەيدۇ، ئىچمەيدۇ، مېنى دەپ قىلمايدۇ. ئانداق بولغاندىن كېيىن، مېنى دەپ قىلىدىغان ئىبادەت بولغاندىن كېيىن، بۇنىڭغا بېرىدىغان مۇكاپاتنىڭ ئۆزىنى، ساۋابنى مەنلا بېرىمەن. ئۇنى پەرىشتەنىڭ ئۆزىنى مۇۋەككەل قىلىپ قويدۇم، مەن ئۇنىڭغا بېرىمەن دېمەيمەن دەيدۇ. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە دەيدىكى، لىسسائىمى پەرھەتانى. روزا تۇتقان ئادەم ئۈچۈن باردۇر ئىككى دانە خۇشاللىق بار. مانا بۇ شۇنى بىز ھېس قىلىشىمىز كېرەك ئەمدى. شۇنداق بىلىپ، شۇنداق چۈشىنىپ، مانا روزىنى تۇتساق، ئاندىن كېيىن مۇشۇنداق ساۋاب بولىدۇ. بولمىسا، ئۇ ئۆرپ-ئادەتكەن دەپ دىكىلداپ، خەق نېمە دېسە ماقۇل دەپ قىلساق، بۇ بولمايدۇ. يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ، روزا تۇتقان ئادەم ئۈچۈن ئىككى دانە خۇشاللىق بار. ئۇ قاۋۇ؟ بىر خۇشاللىق، مەن ئىپتار قىلغان ۋاقتىم ئىچىدە. ئىپتار قىلىپ ئۇ ئادەم خوشۇپ كېتىدۇ دەيدۇ. ئەمدى بۇ خوشۇپ كېتىش ئىككى. بىرسى، ئۇ ئادەم ئەمدى تاڭ يورۇغاندىن تارتىپ كۈن ئولتۇرغۇچە بولغان ئارىلىقتا، مانا بۇ ئادەم يېمەي ئىچمەي قالغاندىن كېيىن، شۇنداق بىر نەرسە يېگەندىن كېيىن، ئادەمنىڭ تەبىئىتى نېمە بولىدۇ؟ ئۇ چاغدا خوشۇپ كېتىدۇ ئەمدى. بىر قەدەر راھەت بولىدۇ. ھە، ئەمدى بەك يېۋالدىم، ئىچىۋالدىم، راھەتلىنىدىغان گەپ. بۇ بىر. ئىككىنچىسى، مانا ئىپتار قىلغان ۋاقىتنىڭكى ئۆزىدە خۇشاللىق دېگەنلىكنىڭكى يەنە بىر مەنىسى، يەنى ئۇ ئادەم نېمە دەيدۇ؟ مەن بىر كۈنلۈك روزىدىن ئىبارەت بولغان بۇ ئىبادەتنى تولۇق لايىق بىر شەكىلدە مەن ئادا قىلىۋالدىم ئەمەسمۇ؟ مەن ئۇ روزا تۇتۇش جەريانىدا يا روزىغا قارشى بولغان، يەپ ئىچىپ قويىدىغان ياكى خەق بىلەن ئۇرۇشۇپ قويىدىغان، تىللاپ قويىدىغان بۇنداق بىر ئىشنى قىلمىدىم. ئەلھەمدۇلىللا، مەن بۈگۈن كۈنلۈك ئىبادەتنى ناھايىتى توغرا قىلىۋالدىم. كۈندۈز ئىشلەيتتىم، نېمە قىلدىم، مۇشۇ سالامەت نېمە قىلدىم مەن، ئادا قىلىۋالدىم دەپ مۇنداق نېمە بولىدۇ؟ خوش بولىدۇ. ئەسلى مۇئمىن مۇنداق خوش بولىدۇ ئەمدى. مانىدا. يەنە بىر خۇشاللىق بار، ئۆزىنىڭكى رەببىگە نېمە قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۇچراشقان ۋاقىتنىڭ ئۆزىدە. مانا ئۆلۈپ بۇ ئادەم ھەقىقىي ئىمان ئۈستىگە مانا مۇشۇنداق ئۆلۈپ كەتكەن بولسا، ئۆلگەندىن كېيىن، ئاندىن كېيىن ئۆزىنىڭ رەببىنىڭكى ئالدىغا كېلىپ، مۇشۇنداق سوراق تارتىلىپ، ئۇنىڭدىن كېيىن مۇشۇنداق ئىشلارنى قىلىپ، ئۇنىڭدىن كېيىن جەننەتكە كىرىپ، مۇشۇنداق كۆرۈپ، مۇشۇنداق قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنىڭدا بىر نېمە بولىدۇ؟ خۇشاللىق بولىدۇ. يەنى مۇئمىن ئۈچۈن، روزا تۇتقان ئادەم ئۈچۈن ئىككى دانە نېمە بار؟ خۇشاللىقچۇ بار دەيدۇ ئەمدى. ۋەلا خەلۇفۇ فەمىس سائىمى ئىندەللاھى ئەتيەبۇ ئىندەللاھى مىن رىھىل مىسكى دەيدۇ. ۋە ھەر ئاينى ياكى بولمايدۇ، لى دېسەك، ئۇ چاغدىكى ھەرپ جەر بولىدۇ. ھەرپ جەر بولغان ۋاقىتتىكى ئۆزىدە ئۇ چاغدا خەلۇفۇن، خەلۇفىن بولىدۇ. ۋە لى خەلۇفىن بولىدۇ. ئۇ چاغ خەبىرى مۇقەددەم بولىدۇ. ئەتيەبۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇبتىدائى مۇئەخخەر بولىدۇ. ئەمدى لەخەلۇفۇن دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە لانىڭكى ئۆزى ئىپتىدائىي لام بولۇپ، ئۇ چاغدا ھەر ئاينى بولىدۇ. ئۇ چاغدا لەخەلۇفۇن مۇبتىدا بولىدۇ. ئۇ چاغدا لەخەلۇفۇن مۇبتىدا بولغاندىن كېيىن ما مۇزاپ. بۇنىڭ مۇزاپ بولىدۇ پەمۇغا. مۇزاپنىڭ ئېتىبارىدا بۇ نەكىرىنىڭ ئۆزى مەرىپىگە ئايلىنىدۇ. ئانداق بولغاندىن كېيىن ۋە ھەر ئاينى روزا تۇتقۇچىنىڭكى ئاغزىنىڭكى پۇرىقى ئاللانىڭكى دەرگاھىدا ئەڭ ياخشىدۇر. مانا ئاللانىڭ دەرگاھىدا ئىپارنىڭكى نېمىسىدىن؟ پۇرىقىدىن. مانا ئىپارنىڭكى پۇرىقىدىن نېمە بولىدۇ؟ ئەڭ ياخشى بولىدۇ. سىلىنىڭ نەزىرىڭلىدە. سىلە بەك نېمە قىلىتتىڭلار؟ ئىپارنى بەك ياخشى، بەك ئوبدان ھەم پايدىلىق دەپ ئاشتاق ناھايىتى ئوبدان كۆرۈتتۈڭلار. ئەمما ئاللانىڭ دەرگاھىدا ئۇنىڭدىنمۇ بەك ياخشى قايسى پۇراق بار؟ روزا تۇتقۇچى ئادەمنىڭكى ئاغزىدىن چىققان بىر يېمەي، ئىچمەي قىلىدىغان ۋاقىتنىڭ ئۆزىدە چىققان بىر پۇراق بار. مانا پۇراق ئەڭ ياخشى تېتىيدۇ ئاللانىڭ دەرگاھىدا. ئەڭ گۈزەل پۇراق دېدى، دەيدۇ ئەمدى. شۇڭا ئۆلىمالىرىمىز نېمە دەيدۇ؟ روزا تۇتقان ئادەمنىڭكى ئۆزى مۇشۇ كۈن چۈش بولغاندىن كېيىن بەزى ئۆلىمالار مىسۋاك قىلمايدۇ دەيدۇ. ئۇندىن بۇرۇن قىلسا بولىدۇ دەيدۇ. يەنە بەزىلەر ئۇنى چۇ قىلسا چۇ قىلىش كېرەك. ئۇنىڭدىكى يەنە پۇراقنىڭكى ئۆزى، خەلۇپ دېگەن گەپنىڭ ئۆزى ئادەمنىڭكى ئاغزىنىڭكى مۇشۇ ھېلىقى، شۇ ئاغزىنىڭكى ئۆزى بىر نەرسە يېمىگەن ۋاقتىدا چىقىدىغان سېسىق پۇراق بار. ئۆزگىرىپ كەتكەن. بۇنى خەلۇپ دەيدۇ. ئەمدى بۇ يەردە ئىنساننىڭ ئاغزىدىن چىققان پۇراقنىڭ ئۆزى ئىككى. بىرسى چىشنىڭكى ئارىلىقىدا چىشنى بىر نەرسە يېگەن ۋاقىتتا پاكىز يېمىسە، چىشنىڭكى ئارىلىقىدا قېلىپ قالغان ۋاقتىمىزدا بىر مەزگىل تۇرغاندىن كېيىن بىر نەرسە يېمەي، ئىچمەي، ئۇ چاغدا بۇ بۇزۇلۇپ كېتىدۇ. بۇ ئېتىبارەن بولىدۇ. يەنە بىرسى ئاشقازاننىڭكى مۇشۇ ھېلىقى ئاشقازان بىلەن ئاغزىنىڭكى ئارىلىقىدا يېمەك يېگەن ۋاقتىمىزدا مۇنداق كىلاپاندەك بىر نەرسە بار، شۇنداقلا ئېچىلىدۇ. يېمەك يەپ بولغاندىن كېيىن بۇ ئېتىلىپ قالىدۇ. مانا شۇ نەرسىنىڭ ئۆزى ئۇ چاغنىڭ ئۆزىدە ئېچىلىپ قېلىش، يەنى بۇ بۇزۇلۇپ كېتىش ئېھتىمالى بار. بۇزۇلۇپ كەتكەن ۋاقتىمىزدا بۇ ئاشقازاندىكى نەرسە ئېچىپ ئاشۇنداق قاندىن كېيىن ئاشۇ كىسلاتانىڭ نېمىسى بىلەن بۇ ئېتىبار بىلەن بۇ ئادەمنىڭ ئاغزىغا نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ چىقىدۇ. چىققاندىن كېيىن بۇ پۇراق بۇ يەردىن چۇ كېلىدۇ. يەنى دېمەك، بۇ يەردە كېسەل سەۋەبىدىن ئەمەس. ئەمما ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئاشۇ ئاغزىنى يۇپتۇ، يۇقىغاندىن كېيىنمۇ يەنە بىر مەزگىلدىكى داۋاملىق ئاغزىنىڭكى ئۆزىگە سۇ كىرىپ بىر نەرسە قىپتۇ بولسا بۇراپ قالىدۇ. مانا ئاشۇنداق قىپتۇ، قىپتۇغاندىن كېيىنمۇ يەنە ئاغزى بۇراپ قالغان بولسا، مانا ئاللانىڭ دەرگاھىدا ئەڭ يۇقىرى نېمە بولغان بولىدۇ؟ مانا پۇراقچۇ بولغان بولىدۇ. ئەمما ئۇ ئادەمنىڭكى، مەسىلەن، ئاشقازاندىكى نېمە قىلغان كىلاپان نېمىسى بۇزۇقكەن. يا بولمايدۇ، ئۇ ئادەم ئاغزىنى يۇماپتۇ. مۇشۇنداق يېگەن پېتىم چىشلەپ، ئاشۇنداق قىلىپ چىشى قۇرتلاپ كېتىپتۇ يا سېسىپ كېتىپتۇ. بۇنىڭغا قىلسا، بۇنىڭغا ھېساب بۇنىڭ ئىچىگە كىرمەيدۇ. كىرمەيدۇ. ئەمما ئۇ ئادەم شۇ سۈننەت بويىچە تاماق يەپ بولغاندىن كېيىن ئاغزىنى يۇيۇش، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام داۋاملىق مىسۋاكلاپ قىلاتتى. شۇ قىلىپ بولغاندىن كېيىن ئاشۇنداق يەنە بۇراپ كەپتۇ دېگەن گەپ. جەزمەن بۇرايدۇ ئەمدى ئۇ. ئۇ 4-5 سائەت، 5-10 سائەت، 17 سائەت، 20 سائەت بىر نەرسە يېمىسە ئاغزى بۇراپ قالىدىغان گەپ. يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ، روزا جىننەتۇن. روزا دېگەن نېمىدۇر؟ قالقاندۇر دەيدۇ. قالقان دېگەن نېمە؟ قالقان. يەنى قالقان نېمە ئىش قىلغان گەپ؟ يەنى قارشى تەرەپتىن كەلگەن دۈشمەنلەرنىڭكى ئەسكى مۇشۇنداق ئوق-يالىرىنىڭ ئۆزى ماڭا نېمە قىلمىسۇن، تەگمىسۇن. مېنىڭ بەدىنىم بىر يەرگە تېگىپ قان چىقىرىپ، ئۇنداق مېنى ئۆلتۈرۈپ، ئۇنداق چوق قىلمىسۇن دەپ قىلىدىغان نەرسە. ئۇنداق بولغاندىكىن رامىزان شۇنداق نەرسە دەيدۇ. يەنى رامىزان تۇتقان ئادەمنىڭ ئۆزى، مانا بۇ ئادەمگە نىسبەتەن ھارام ئىشنى، گۇناھ مەسىيەتنى توسىدىغان نېمە ئۇ؟ قالقان. قالقان. نېمە ئۈچۈن؟ چۈنكى روزا دېگەن گەپنىڭ ئۆزى يېمەكنى ئاز يېدىم دېگەن گەپ، ئاۋۇيەردە دېگىنىمىزدەك. يېمەكنى جىق يېيىشنىڭكى ئۆزى شەھۋەتنى كەلتۈرۈپ چىقىدۇ. شەھۋەتنى كەلتۈرۈپ چىقارغاندىن كېيىن ئۇنىڭدىكى شەھۋەتنى ئۆزى قىلمىسا، ئاشۇنداق، باھنى كۈچلەندۈرىدىغان ۋە ھاكازا ئۇ ئادەم جايىدا قىلمىسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ئادەم ھارام ئىشنى قىلىدىغان گەپ. ھېلى ئانى قالايدىغان گەپ، ھېلى يۈگۈرىدىغان گەپ، يا ئاشۇنى ئارزۇ قىلىدىغان گەپ، ئۇنى ئەمەلگە ئاشۇرسام بولىدۇ دەيدىغان گەپ، مۇشۇنداق قىلىپ قىلىدىغان گەپ. قىلغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە بولىدۇ؟ ھارام ئىشنى قىلىپ قالىدۇ. ئەمما ئۇ ئادەم روزا تۇتۇپ، مانا ئاش تاڭ ئاتقاندا، كۈن ئولتۇرۇش بولغاندا بىر نەرسە يېمىگەندىن كېيىن، ئۇ ئادەمنىڭ بۇ شەھۋەت يېمەك ئىچمەكتىن كەلگەندىن كېيىن، ئازلاپ كەتكەندىن كېيىن، ئۇ ئادەم نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە شەھۋەت ئاز بولىدۇ. ئاز بولغاندىن كېيىن ھارام نەرسە قالايدىغان، ئۇنداق بىر شەھۋەتنى ئارزۇ ئارمان قىلىدىغان ئىش بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېگەن؟ ھەي ياش بالىلار، سىلەر نېمە قىلىڭ؟ توي قىلىڭلار، بالاغەت يەتكەندىن كېيىن ئىمكانىڭلار بولسا. ئەگەر توي قىلىشقا ئىمكانىڭلار بولمىسا، سىلەر نېمە قىلىڭلار؟ روزا تۇتۇڭلار. چۈنكى روزا سىلەر ئۈچۈن نېمە دېگەن؟ قالقان دېگەن. نېمە ئۈچۈن؟ ئۇ ئادەم ئەمدى توي قىلالمايدۇ، توي قىلىشقا ئىمكانىيىتى يوق. ئانداق بولغاندىن كېيىن يەپ، يەنە يەپ ئىچىۋەرسە قانداق قىلىدىغان گەپ؟ چۈنكى ئۇ ئادەمنىڭكى ۋۇجۇدىدىكى ئۇ مەنىنىڭكى ئۆزى چىقىپ تۇرمىسا بولمايدۇ. قانداقكى تەرەت كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بىز چىقالمىساق شۇنداق، ئۆزىمىزنى بىر نەرسە قىلالمىغاندەك، ئاشۇنداق بولغاندەك، ئاشۇ تەرەت سىنىپ كەتسە تۇرالمايمىز يا، چىقالمىساق بولمايدۇ. ئۇ بالاغەت يەتكەندىن كېيىن ئۇ نەرسىنىڭ ئۆزى بەدەندە ئىشلەپ چىقىرىپ تۇرغاندىن كېيىن ئۇنى چىقىرىدىغان، شۇ ئەزانىڭ ئۆزى شۇ چاغدا ھەرىكەتكە كېلىدۇ. بالاغەت يەتكەندىن كېيىن ئۇنىڭ ئالدىدا كەلمەيدۇ ئەنە. ئۇ داۋاملىق يېگەن نەرسە چىقىرىۋەرگەندىن كېيىن ئۇ نەرسە چىقىپ تۇرمىسا بولمايدىغان گەپ. ئەگەر ئۇ نەرسە چىقالمىسا شۇ، ئاندىن كېيىن ئۇنى چىقىرىمەن دەپ پۈتۈن ئۇنىڭكى ئۇ، مۇشۇ نېمىسى، پار نېمىسى، ھەممىسى كاللىدىكى مېڭىنىمۇ قاماللاپ، ئەقلىنىمۇ ئىشلىمەس قىلىپ قويۇپ، ئاندىن كېيىن ئاشۇ ھېچ نەرسىنى ھايا قىلمايدىغان، ئاللا بار دەپ تۇرۇپ، ئاللا كۆرۈپ تۇرۇپ دەپ تۇرۇپ، ئۇنى ھايا قىلمايدىغان، خەقتىنمۇ ھايا قىلماي، ھارام ئىشنى شۇ قىلىدىغان گەپ. شۇنىڭ ئۈچۈن بۇنى يوقىتىشنىڭكى بىردىنبىر چارىسى، ئامالى نېمە؟ روزا تۇتۇش. روزا تۇتۇش. ئەمدى يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ، قاچانكى بولسا، مانا سىلىنىڭكى بىراۋنىڭكى روزىنىڭ كۈنى بولسا. يەنى سىلەر روزا تۇتۇپسىلەر. شۇ كۈنى بولغان بولسا، روزا تۇتقان ۋاقتىنىڭ ئۆزىدە، فلا يرفث، سەت گەپ قىلمىسۇن. ئەمدى رەپەسنىڭكى ئۆزى، ئەر ئايالنىڭكى ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا، يەنى ئايرىم بولىدىغان، بولۇپمۇ ئۆينىڭ ئىچىدە ياكى يوتقاندا دەيدۇ. مۇشۇ گەپنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ؟ ئۇنى رەپەس دەيدۇ ئەرەبچىدە. يەنى ئەر ئايالغا توغرا شەھۋەتنى قوزغايدىغان، يەنى شەھۋەتنى قوزغايدىغان ئەر ئايال مۇنداق چاقچاق قىلىشىپ قىلسىما، ھېلىقى ما رامزاننىڭ ئۆزى ھەممىنى ئۇنى، نەپسىنى ئۇنى تىزگىنلەش بولغاندىكىن، ئەگەر نامازنى، روزىنى تۇتۇپ تۇرۇپ ئۇ ئىشنى قىلسا، يەنە نېمە بولىدۇ ئۇ ئادەم؟ رامزاننىڭ روزى زىت ئىشنى قىلىپ قالغان بولىدۇ. شۇڭا بۇنداق ھېلىقى ئۇرۇشتا مۇنداق كۆڭۈل خوش قىلىدىغان، ئۇ يەر بۇ يەرنى مۇنداق بىر گەپنى قىلىدىغان، كۆڭۈلنى خوش قىلىپ، چاقچاق قىلىدىغان ئىشنى چوق قىلمىسۇن، سەت گەپلەرنى دەيدۇ. ئەمدى بۇ سەت گەپنى قىلمىسۇن دېگەن ناماز، روزا بۇزۇلۇپ كەتمەيدۇ. روزا بۇزۇلۇپ كېتىدىغان نەرسە يەنە ئايرىم ئۇ. ۋەيلا ۋارقىراپ، جارقىراپچۇ گەپ قىلمىسۇن. ئاۋازىنى كۆتۈرۈپچۇ ۋارقىراپ، جارقىراپ گەپ قىلمىسۇن دەيدۇ. ھو، ھو دەپ ئۇنداقچۇ قىلمىسۇن. قاچانكى ئەگەر تىللاپ قالسا ئۇ ئادەمنى بىر ئادەم، روزا تۇتقان ئادەم بىر ئادەم تىللاپ قالسا، ۋاي ئۇنداق، مۇنداق دەپ قالسا، ئۇرۇشۇپ، مەسىلەن، نېمە قىلىپ، ياكى ئۇرۇشۇپ قالسا، ئۇ ئادەم ئۇ روزا تۇتقان ئادەم بىلەن ئۇرۇشۇپتۇ. سەببە دېگەن تىللىدى، قاتەل دېگەن ئۆلتۈردى دېگەن گەپ، بۇ ئۆلتۈردى، رەسمىي ئۆلتۈرۈش ئەمەس. يەنى ئۆلتۈرگۈدەك دەرىجىدە بولۇپ، ئاشۇ ئۇرۇشۇپ، مۇشۇ بىلەن ھەرىكەتلەر مۇشۇنداق قىلىپ قالغان بولسا، ئۇ روزا تۇتقۇچى ئادەم دېسۇنكى، ئىننى ئىمرۇئۇن سائىمۇن. مەن روزا تۇتقۇچى ئادەم دەپ، ھەم ئاغزىدا ياكى ئەمەلىيىتىدە ياكى پۈتكۈل ۋۇجۇدىدا مۇشۇ ئىشنى قىلسۇن. مۇشۇنداق دېسۇن. يەنى ئۆزىنىڭ ئەمەلىيىتى ئۇ ئىشنى قىلمىسۇن، تىللىمىسۇن. ئۇ قولىنىچۇ ئۇنداق قىلمىسۇن. ھەم ئۇ ئادەمنىڭ روھىيىتىدىمۇ، ھا، بوپتۇ، مەن روزا تۇتقاندا بۇ ئىشنى قىلماي يا، بوپتۇ، ئۇرۇشماي يا دەپ جىممىدە شۇ تۇرۇۋالسۇن، ھەرىكەت قىلمىسۇن. دەيدۇ، بۇ ئىككى تەرىپىگە ھەم ئۈچ تەرىپىگە ماڭىدۇ. ئانداق بولغاندىكىن، مەنمۇ نېمىتىم دەپ ئۇنداقچۇ قىلمىسۇن. دەيدۇ. مەيلى ئەر بولسۇن، ئايال بولسۇن. ئۇ چاغنىڭ ئۆزى، چۈنكى نېمە ئۈچۈن؟ چۈنكى رامىزان دېگەن گەپ شۇ تاڭ يورۇغاندىن تارتىپ كۈن ئولتۇرغۇچە بولغان ئارىلىقتا مەن ئىبادەتنىڭ نېمىسىدە بولىدۇ؟ ئىچىدە بولىدۇ. شۇنداقمۇ ئەمدى ئىبادەتنىڭكى ئىچىدە بولغاندىكىن، نامازنىڭ ئىچىدە تۇرۇپ، بىر ئادەم ئاشۇنىڭ ئىككىسى ناماز بولمايتتى. ئانداق بولغاندىكىن، بۇ رامىزانمۇ شۇ تاڭ يورۇغاندىن تارتىپ ئىپادە، مۇشۇ ئىپتار قىلغان ئارىلىقتا ئاشۇ نامازنىڭ ئىچىدىدەك بولىدۇ. ئانداق بولغاندىكىن بۇ يەردە ئۇنداق بىر ئىشنى قىلسىچۇ بولمايدۇ. ئەمدى ئىككىنچى ھەدىس، ئىككىنچى پەسىل. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى، بىر دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى بولسا، مانا كېچىنىڭكى ئەۋۋىلى بولغان بولسا شەھرى رامىزاندىن. يەنى رامىزان ئېيىنىڭكى بىرىنچى كېچە بولغان ۋاقتىنىڭ ئۆزىدە، مانا كىشەنلىنىدۇ كىمنى؟ شەيتانلارنى. شەيتانلارنى نېمە قىلىدۇ؟ كىشەنلىنىدۇ. شەيتانلارنى كىشەنلىتىپ، يەنى نېمە سېلىنىدۇ ئۇنىڭغا؟ كويزا ياكى ئىشكەل، ئىشكەنچۇ سېلىنىدۇ. پۇت-قولغا، قول-پۇتقا ئىشكەنچۇ سېلىنىدۇ. سەپپەدە، سەپپەدە يۇسەپپىدۇ دەيدۇ. سەپپەدە يەسپۇدۇ. ۋە جىننىڭكى ئەڭ نېمىسىگە يامانلىرىغا. بۇنىڭ ئىشكەنچۇ سېلىنىدۇ دەيدۇ. ئەمدى مەرەدەتۇ دېگەن بۇ نېمە؟ مارىدۇننىكى، مىن مارىد دەيدۇ. يەنى مارىدۇننىڭ جەمئىسى. مارىد دېگەن گەپ، ئەسلى بۇ ھېلىقى مارىد دېگەن گەپنىڭكى ئۆزى، بۇ ئادەم يالىڭاچ بولۇپ، ھېچقانداق بىر نەرسە يوق. يەنى شۇ ھېلىقى ئۆز ۋۇجۇدىدا تۈكمۇ يوق. ئەسلى ئەر كىشى دېگەن يۈز كۆزىدە مۇنداق بىر تۈك بولۇشى كېرەك، ساقال، بۇرۇت. ئەمما ئۇنىڭكى ۋۇجۇدىدا ھېچقانداق تۈك، ئاشۇنداق بىر نەرسە، ئاپئاق ئاشۇ سويمىدەك بولغاننىڭ ئۆزىنى نېمە دەيدۇ؟ ئەمرەت دەيدۇ. بۇ شەيتان نېمە ئۈچۈن ئەمرەت دەيدۇ دېسە، چۈنكى شەيتان ئىنسانلارنى رەسمىي ئازدۇرىمەن دەپ ئاشۇنداق قىلىشتا بۇ پۈتۈن ئىشلىرىنىڭكى ھەممىنى شۇنىڭغا خالىسچۇ قىلغان. شۇنىڭغىچۇ تاپشۇرغان. ئاندىن ئۇنى بۇ ئېتىبار بىلەن نېمە دەيدۇ؟ نېمە دەيدۇ؟ شەيتاننىڭ ئۆزىنى مارىد دەيدۇ. ئەمدى شەيتان بىلەن جىننىڭكى مارىدلىرى. ئەسلى شەيتان بىلەن جىن ئىككىسىچۇ بىر. شەيتاننىڭ، جىننىڭكى ئىچىدە چىققان ئازغۇن، كاپىر بولغانلار نېمە دەپ ئاتىلىدۇ ئۇنى؟ شەيتان دەپ ئاتىلىدۇ. ئۇنىڭكى رەئىسى نېمە؟ ئىبلىس. مانا بۇلارغا نېمە قىلىدۇ؟ ئىشكەل سېلىنىدۇ. ئىشكەل سېلىپ، ئاۋۇ يەردە دېگەندەك ئاشۇ مەنى كېلىدۇ. يەنى ھەممە ئادەمنىڭكى ئۆزى، يەنى راست ئەمەلىيەت شۇنداق قىلىشى مۇمكىن. ئۇ چاغنىڭ ئۆزىدە، ئازدۇرالمايدۇ دېمەكچى ئەمەس، ئاللانىڭكى نېمىسىگە ئاساسەن، ئايەتتە بار. بۇ يەردە ئاساسەن بۇ، يەنى پۈتۈن ئادەمنىڭ ھەممىسى ئىبادەت بىلەن، ياخشى ئىشلار بىلەن، زىكىر، تەسبىھ، تىلاۋەت بىلەن ئۆتۈپ كەتكەندىن كېيىن، بۇ ئادەمنى ئازدۇرۇشقا ھېچقانداق كۈچ يەتمەيدۇ دېگەن گەپ. يەنى بۇ. ۋە تاقىلىدۇ، دوزاخنىڭكى دەرۋازىلىرىنى بۇنى نېمە قىلىدۇ؟ تاقىلىدۇ. پەس ئېچىلمايدۇ، شۇ دوزاخنىڭكى دەرۋازا ھېچقانداق بىر نەرسە نېمە قىلماي، ئېچىلمايدۇ. چۈنكى ھەممە ئادەمنىڭ ئۆزى شۇ ئىبادەتتىن ئۆتۈپ كەتكەندىن كېيىن، ئۇ دوزاخقا كىرىدىغان، قىلىدىغان ئىشلارنىڭكى سەۋەبى بولغان ئىشلارنىڭ ئۆزىنى چۈ قىلمايدۇ ئەمدى. ھەممىسى چۈ قىلمايدۇ. شۇ ئېتىبار بىلەن نېمە ئۇ؟ دوزاخ چۈ ئېتىلىپ كەتكەندەك بولىدۇ. ۋە ئېچىلىدۇ جەننەتنىڭكى دەرۋازىلىرى، پەس تاقالمايدۇ شۇ جەننەتنىڭكى دەرۋازىسى، ئۇنىڭدا ھېچقانداق بىر نەرسە رامىزان تۈگىگەن قەدەر نېمە قىلماي، تاقالمايدۇ. ۋە نىدا قىلىپ تۇرىدۇ، توۋلاپ تۇرىدۇ بىر نىدا قىلغۇچى. ھەي، ياخشىلىقنى تەلەپ قىلغان ئادەم! ياخشىلىقنى نېمە قىلغان ئادەم؟ تەلەپ قىلغان ئادەم. ئالدىنى قىل ئەمدى. مەن ياخشى ئىش قىلسام بولدى، ياخشى ئىش قىلسام بولدى دېگەن ئادەم، ئەمدى نېمە قىل؟ ھازىر ئەمدى ئالدىنى قىل. مۇشۇ ئايدا قىلىۋال دەيدۇ. ئەمدى بۇ يەردە نىدا قىلىپ تۇرۇشنىڭ ئۆزى ئەمەلىيەت شۇنداق بولۇشى مۇمكىن. ياكى بولمايدۇ، ئۇنى ئىنسان ئۇقمايدۇ دېسە، ئۇنى ئاشۇ ئايەت ھەدىس ئارقىلىق بۇنى ئۇقۇپ تۇر دېگەن گەپ ئەمدى بۇ. ھەي، يامانلىقنى نېمە قىلغان ئادەم، تەلەپ قىلغان ئادەم. مەن يامان ئىش قىلسام بولدى، ھاراق ئىچسەم، يالغان گەپ قىلسام بولدى دەيدىغان ئادەم ئۆزى ئەمدى نېمە قىلغان؟ ئەقسىر. ئەمدى ئۆزۈڭنى شۇ قىسقارتىۋال، ئۆزۈڭنى تۇتۇۋال. ئەمدى شۇ قىلما ما ئاينىڭ ئىچىدە. ئەگەر بىر ئىشنى قىلىپ قويساڭ، بىر 10، 10نى 100 چوغ بولۇپ كېتىدۇ دېگەن گەپ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئاللا ئۈچۈن باردۇر، دوزاختىن ئازاد قىلىنغان بىر قانچە كىشىلەر بار. مانا بۇ دوزاختىن ئازاد قىلىشنىڭ ئۆزى ھەر كېچىدە بولۇپ تۇرىدۇ دەيدۇ. ھەر كېچىدە ئاللا ئازاد قىلىدۇ دېدى دەيدۇ. ئەمدى ئەتىقۇن، بۇنىڭكى مۇپرىدى، ئۇنىڭكى جەمئىسى نېمە؟ ئۇتەقا. ئاندىن ئۇنىڭدىن كېيىن مانا رامىزاننىڭ ھەر كېچىسى ئاللا تائالا مانا بۇ دوزاخقا مەھكۇم بولغان، دوزاخقا كىرىشكە مەھكۇم قىلىنغان كىشىلەرنىڭكى ئۆزىنى ئاللا نېمە قىلىدۇ ئۇنىڭدا؟ ئازاد قىلىپ، دوزاختىن چىقىرىدۇ، دېدى، دەيدۇ ئەمدى. يەنى شۇنداق قىلىدىغان نېمە ئۇ؟ ئاي بۇ، دەيدۇ. ئانداق بولغاندىكىن بۇ ئاينىڭكى ئۆزى ناھايىتى نېمە؟ ئۇلۇغ ئاي دېگەن گەپ. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى، ئىبن ماجە رىۋايەت قىلدى. ۋە رىۋايەت قىلدى ئەھمەد بىر كىشىدىن، ۋە دېدى ئىمام تۇرمۇزى، بۇ ھەدىسنىڭكى ئۆزى غەرىب بىر ھەدىستۇر. ئۈچىنچى پەسىل. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئەبى ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، سىلىگە رامزان ئېيىچۇ كەلدى. ئەتاكۇم رامزان. رامزان دېگەن ئەتاكۇ، ئەتاكىنىڭ نېمىسى؟ پائىلى كۇم دېگەن مەپئۇل. مانا سىلىگە رامزان ئېيىچۇ ھازىر كەلدى. مانا شۇ رامزاننىڭ باش تەرىپىدە دەپتۇ پەيغەمبەر بۇنى. شەھرۇن مۇبارەكۇن. بۇ مۇبتىدا مەھزۇفنىڭ خەبىرى. ئۇ رامزان مۇبارەك بىر ئايدۇر. بەرىكەتلىك بىر ئايدۇر. بىر ئادەم بىر ياخشى ئىشنى قىلسا، 10، 10دىن 100، 700، 7 مىليونغىچە بولىدىغان بىر ئاي بۇ. ۋە بۇ ئايدۇر. ئانداق بولغاندىكىن ئاللا تائالا سىلىگە بۇ ئاينىڭكى روزىسىنى نېمە قىلدى؟ پەرز قىلدى، يەنى ئايەتنى چۈشۈرۈش ئارقىلىق. مانا بۇ ئايدا ئاسماننىڭكى دەرۋازىسى نېمە قىلىنىدۇ؟ ئېچىلىدۇ. يەنى ئاللانىڭ رەھمەتلىرى، مانا ئاللانىڭ مەغپىرەتلىرى شۇ ئاينىڭكى ئۆزىدە نېمە قىلىدۇ؟ ئېچىلىدۇ. ۋە بۇ ئايدا دوزاخنىڭكى دەرۋازىسى نېمە قىلىدۇ؟ ئاي تاقىلىدۇ. ۋە كىشەن سېلىنىدۇ. بۇ ئايدا شەيتاننىڭكى ئەڭ ئەسكىلىرى، ئاشۇ ناچارلىرىغا نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە كىشەن سېلىنىپ، ئۇ چاغدا باغلىنىدۇ. ئاللا ئۈچۈن باردۇر، بۇ رامزاندا بىر كېچە باركى، 1000 ئايدىن مەن ياخشى بولغان بىر كېچىچۇ بار. لەيلەتۇل قەدىر. كىمكى مەھرۇم قالسا، بۇ ئادەم ئاش كېچىنىڭكى ياخشىلىقىدىن مەھرۇم قېپتۇ. ئۇ كېچە قانداق كېچە ئىدى؟ لەيلەتۇل قەدىر ئىدى. لەيلەتۇل قەدىردىن ئىبارەت ياخشى كېچە ئىدى. شۇ كېچىنىڭ ياخشىلىقى بولغان ياخشى ئىشنى قىلىشتىن نېمە قىپتۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مەھرۇم قېپتۇ. ئۇ كۈنى، ئۇ كېچە قوپۇپ، ئۇ ئادەم ئىبادەت قىلىپ، زىكىر، تەسبىھ، تەھەججۇد ناماز ئوقۇپ، مەسىلەن، ئوقۇپ، ئوقۇتۇپ ئىشنى قىلالماپتۇ. قىلالمىغان بولسا، جەزمەن مەھرۇم قالغان بولدى بۇ ئادەم. پۈتۈن ياخشى ئىشتىنچۇ مەھرۇم قالغان بولىدۇ. مانا مۇنداق ئۇلۇغ ئاي ئۇ، دېدى، دەيدۇ ئەمدى. يەنە ئابدۇللا ئىبن ئەمر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: روزا ۋە قۇرئان شاپائەت قىلىدۇ، بۇ ئىككىسى بەندە ئۈچۈن نېمە قىلىدۇ؟ شاپائەتچۇ قىلىدۇ قىيامەت كۈنى. قانداق شاپائەت قىلىدۇ دېسە، دەيدۇ روزا: ھەي رەببىم، مەن توستۇم مەن بۇ ئادەمنى تاماق يېيىشتىن ۋە شەھۋىتىدىن، شەھۋەتلىرىدىن كۈندۈزى مەن نېمە قىلدىم؟ توسۇۋالدىم. مانا مېنى دەپ بۇ ئادەم يېمەكنى يېمىدى، شەھۋىتى ئۆزى كۆڭۈل خوش بولىدىغان نەرسىنىچۇ، ئۇنىچۇ قىلالمىدى، يامىدى، ئېتالمىدى. ئاندا ئۇ مېنى دەپچۇ قىلمىدى. مېنى دەپ قىلمىغاندىكىن، فەشەپپىئنى فىھى. ئاندا ئۇنىڭكى بۇ ئادەمنىڭ ھەققىدە مېنىڭ شاپائىتىمنى قوبۇل قىلسىلا. مەن يۇتۇنۇپ قالاي، ئاشۇ ئادەمنى جەننەتكە ئەكىرسىلە. دەپچۇ مۇشتاق دەيدۇ. ۋە دەيدۇ قۇرئان. قۇرئانى كەرىمدە دەيدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە. مەن توستۇم مەن بۇ ئادەمنى ئۇخلاشتىن كېچىسى. مەن رامزاننىڭ كېچىلىرى، رامزاندا كىرگەندە ياق بۇ ئادەم، مەن قۇرئاننى ئوقۇيمەن دەپ، مەن تىلاۋەت، تەھەججۇد ناماز ئوقۇيمەن دەپ، مۇشۇ قۇرئاننى ئوقۇيمەن دەپ، بۇ ئادەمنى مەن ئەڭ ياخشى كۆرىدىغان ئۇيقۇسىنى مەن ئۇنىڭ ئۈچۈن توسۇپ قويدۇم. توسۇپ قويغاندىن كېيىن، ئانداق بولغاندىن كېيىن، ئاللا بۇ كىشىنىڭكى ھەققىدە ماڭا نېمە قىلسا، شاپائىتىمنى قوبۇل قىلسىلا. بۇ كىشىنىڭ ھەققىدە قىلغان شاپائىتىمنى دەپ مۇشتاق دېگەندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ رامزان بىلەن قۇرئاننىڭ ھەر ئىككىلىسىگە شاپائەتنى نېمە قىلىدۇ؟ قوبۇل قىلىنىپ، مانا ئاشۇنى دېگەندىن كېيىن دەپ، ئا ئادەمنىڭكى ئۆزىنى مانا ھەر ئىككىلىسىگە بېرىپ، شۇنىڭ جەننەتكە نېمە قىلىپ كېتىدۇ؟ ئەكىرىپ كېتىدۇ. دېدى، دەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن، مانا رامزان ئاي ۋە قۇرئان دېگەن مۇشۇنداق نېمە ئۇلۇغ ئەمدى. ئەنەس رەزىياللاھۇ، ئەنەس بىن مالىك رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئەنەس، دېدى ئەنەس. رامزان ئېيى كىردى دەيدۇ. كىرگەندىن كېيىن دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن ما ئاي، جەزمەن سىلىگە نېمە بولدى؟ ھازىر بولدى. يەنى ھازىرچۇ كىردى مانا رامزان ئاي. مانا بۇ ئايدا باردۇر، 1000 ئايدىنمۇ ياخشى بىر نېمە بار؟ كېچە بار. بۇنىچۇ ئىزدەڭلار، بۇ ئاينىڭ ئىچىدە بىر 1000 ئايدىن ياخشى بولغان بىر كېچە بار. ئانداق ھەر كېچىچۇ قوپۇڭلار. كىمكى مەھرۇم قالسا ئۇ ئادەم شۇ كېچىدىن، جەزمەن مەھرۇم قالغان بولىدۇ ئۇ ئادەم. ياخشىلىق، ياخشىلىق ھەممىسىدىن نېمە قالىدۇ؟ مەھرۇم قالىدۇ. ئاجايىپ كاتتىچۇ ئۇ كېچە. ۋە مەھرۇم قالمايدۇ. مانا بۇ كېچىنىڭكى ياخشىلىقىدىن پەقەت ھەر قانداق مەھرۇم قالغان ئادەم. ھەر قانداق ياخشى ئىشتىن مەھرۇم قىلىپ، ئۇنى قىلماي، ئەتمەي، مانا قىلغان ئادەم ئۆزى بۇ ياخشى كېچىدىن مەھرۇم قالىدۇ. ئانداق بولغاندىن كېيىن سىلەر بۇ ياخشى كېچىنىڭكى ئۆزىدىن ئۇنداق ياخشى ئىشنى قىلىشتىن، مانا ئۇنى قىلماڭلار، مەھرۇمچۇ قالماڭلار. دېدى، دەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن، مانا بۇ ئاي نەقەدەر نېمىكەن، ئۇلۇغكەن. يەنە سالمان فارسى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى سالمان، خۇتبە ئوقۇدى بىزگە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا شاباننىڭكى ئاخىرقى كۈنىدە. ئەمدى يۇقىرىقى ھەدىس بايىنىسىنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام رامىزان كېلىشتىن بۇرۇن مۇشۇنداق تەبلىغ قىلىپ، مۇشۇنداق ۋەھىي ۋە ئۇنىڭدىن باشقا مۇشۇنداق سۆزلەرنى دېيىش ئارقىلىق خەققە قىزىقتۇرىدىكەن. بۇ بىر سۈننەت، رامىزان كېلىشتىن بۇرۇن مۇشۇنداق قىلىش. دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ھەي ئادەملەر، جەزمەن مانا يېپىپ قالدى سىلىنى، بۈيۈك بىر ئاي يېپىپ قالدى ھازىر. ئەھلاللا دېگەن ساي دېگەن گەپ، ساي دەپ يېپىپ قالدى دېگەن گەپ. يەنى ھازىر بۈيۈك بىر ئاي سىلىگىچۇ، مۇشۇ سايدا مۇشۇنداق ھازىرچۇ كەلدى. ئۇ ئاي نېمىدۇر؟ مۇبارەك بىر ئايدۇر. بەرىكەتلىك بىر ئايدۇر. مانا ئۇ ئاي بىر ئايدۇركى، شۇ ئاينىڭكى ئىچىدە لەيلەتۇل بىر كېچە باردۇر. ئۇ كېچە 1000 ئايدىن نېمە؟ ياخشى بولغان بىر كېچە بولغان بىر ئاي بار. مانداق ئاي ئۇ. قىلدى ئاللا تائالا، مانا بۇ ئاينىڭكى روزىنى پەرزچۇ قىلدى. ئۇنى قەتئىي تۇتمىساڭ بولمايدۇ، بالاغەت يەتكەندىن كېيىن. ۋە ئۇنىڭكى كېچىسى قوپۇپ تەھەججۇد ناماز ئوقۇشنىڭكى، ئىبادەت قىلىشنىڭكى ئۆزىنى تەتەۋۋۇ قىلىپچۇ بەركەتتى. نەپلى ئىبادەت قىلدى دەپ بەركەتتى. بىر ئادەمكى يېقىنلاشسا بۇ ئادەم شۇ ئايدا مانا ياخشىلىقتىن بولغان بىر خىسلەت بىلەن، بىردىن بىر ياخشىلىق بىلەن مەن ئاللاغا يېقىنلىشىمەن دەپتۇ، بىر دانە سۇبھاناللا يا ئەلھەمدۇلىللا يا قۇرئان بىر ئوقۇپ ياكى ئاڭلاپ مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بولىدۇ بۇ ئادەم. ئاندا بىر كىشىگە ئوخشاش بولىدۇكى، ئادا قىلىدۇ ئۇ ئادەم بىردىن بىر پەرزنى، مانا رامىزاندىن باشقا. رامىزاندىن باشقا باشقا بىر پەرزلەر بار. مانا شۇنى ئادا قىلغاندەك ساۋاب بولىدۇ. ناماز ئوقۇغاندەك، زاكات بەرگەندەك، ھەج قىلغاندەك، مانا شۇنىڭكى ساۋابى شۇ بولىدۇ، دېدى. ۋە بىر كىشىكى ئادا قىلسا ئۇ ئادەم، مانا شۇ رامىزان ئېيىنىڭ ئۆزىدە بىر پەرزنى، يەنى بىر كۈنلۈك بىر پەرزنى ئادا قىلغان بولسا، مانا بولىدۇ بۇ ئادەم، مانا بىر كىشىگە ئوخشاش بولىدىكەن، ئادا قىلدى بۇ ئادەم 70 دانە پەرزنى ئۇنىڭدىن باشقا. دېدى ئەمدى. مانا ئۇنىڭدىن باشقا 70 دانە پەرزنى نېمە قىلىدىكەن؟ ئادا قىلىدىكەن. يەنى رامىزاننىڭ ئىچىدە بىر پەرزنى ئادا قىپتۇ. مەسىلەن، بەش ۋاق ناماز ئوقۇپتۇ، ئاشۇ نامازنىڭ ئۆزىنى. ياكى ھەر كۈنلۈك روزىنى تۇتۇپتۇ. ياكى باشقا مۇھىم بولغان بىر پەرز، يا جىھاد ياكى دېگەنىدەك ئاشۇ مۇھىم بىر پەرزنى قىپتۇ، ئاتا-ئانىسى بېقىش، مانا ھارام ئىشنى چۇ قىلماسلىق، مانا ياخشى ئىشقا شۇ قىلىش دېگەن پەرز ئەمدى. مانا مۇشۇ ئىشنى قىلغان بولسا، بۇ ئادەم 70 دانە پەرز ئىشنى قىلدى دېگەن ساۋابچۇ بولىدۇ، دەيدۇ ئەمدى. مانا بۇ ئاي سەبرنىڭ ئېيىدۇر، چىداشنىڭ ئېيىدۇر. روزا تۇتۇپ قويۇڭ دەپ، ئۇ قىسقا بولماي چىدايدىغان گەپ، ئۇسساپ كېتىدۇ بۇ ئادەمنىڭكى، قورسىقى ئېچىپ كېتىدۇ، مانا باشقا ئىشلار قىلغۇسى كېلىدۇ، بۇنى چىدايدىغان گەپ. چىداشنىڭ ئېيىدۇر. ئەمدى چىداش بولغاندىن كېيىن، چىداشنىڭكى سەبرى قىلىش بولسا، بۇنىڭكى ساۋابى جەننەتتۇر. ئاشۇنىڭ چىدىسىڭىز، ئاشۇنىڭ سەبرى قىلسا جەننەتكە كىرىسىز. مانا بۇ رامىزان ئېيىنىڭ ئۆزى مۇۋاساتنىڭكى نېمىسىدۇر؟ ئېيىدۇر. نېمە قىلىدىغان؟ بىر-بىرسى بىلەن ھەمكارلىشىدىغان، دەردلىشىدىغان ئايدۇر. يەنى مۇۋاسات، ۋاسا، يۇۋاسى دەيدۇ. بۇ تەسەللى بېرىش. ئۇ چاغدا ھەمكارلىشىش، مۇشتەرەك بولۇش. يەنى رامىزان ئېيىنىڭ ئۆزى مۇئمىن مۇئمىنلارغا، بىر مۇئمىن يەنە بىر مۇئمىنغا نىسبەتەن، مەيلى ئەر بولسۇن، ئايال بولسۇن، ھەمىشە مانا نېمە قىلىشىدىغان ئاي بۇ، ئورتاقلىشىدىغان. مانا غېرىب مىسكىنلەرگە شۇڭا قانداق قىلىدىغان گەپ؟ بايلارنىڭ ئۆزى غەيرىي ئېھسان قىلىدۇ، زاكاتتىن باشقا ھەممىنى قىلىدۇ. ۋاي، سىلەر قانداق بولۇپ كەتتى، ئەھۋاللىرى قانداق دەپ، ۋاي، مۇشۇنداق قىلىپ، ۋاي، قىيىنچىلىق بولۇپ قالسا بىز ھەل قىلىمىز، قانداق دەردلىرى بار ھەل قىلىشىپ بېرىمەن دەپ، مانا ئاشۇنداق قىلىدىغان ئاي. بۇ ئاينىڭ ئالاھىدىلىكى بۇ ئەمدى. بىز بۇنى ئۇنتۇلۇپ قالماسلىقىمىز كېرەك. نېمىكى مەن روزا تۇتتۇمغۇ دېمەڭ. بۇ ئاي بىر ئايدۇركى زىيادە قىلىنىدۇ بۇ ئاينىڭكى ئۆزىدە. مانا مۇئمىننىڭكى رىزقىنى نېمە قىلىنىدۇ؟ زىيادە قىلىنىدۇ. مانا باشقا ئايغا قارىغان ۋاقتىمىزدا ھەممىمىزگە مەلۇم. رامىزان ئېيىدىكى بولغان بەرىكەتچىلىك، رامىزان ئايىدىكى بولغان مول ھوسۇللۇق، رامىزان ئايىدىكى بولغان شۇنداق مانا ناز-نېمەتنىڭ جىق بولۇشى مانا رامىزان ئېيىنىڭ سەۋەبىدىن بولغان. بۇ مۇئمىنلارغا نىسبەتەنچۇ، مانا مۇشۇنداق تەرەپ-تەرەپتىن شۇنداق قارىساق، مۇشۇنداق بولۇپ كېتىپ بارغان. ئانداق بولغاندىن كېيىن دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، بىر ئادەمكى ئىپتار قىلغۇزسا، بۇ ئادەم شۇ رامزان ئايدا بىر روزا تۇتقۇچىنى ئىپتار قىلغۇزۇپتۇ. پەتتەرە، يۇپەتتىرۇ، پەتەرە ئەمەس. پەتتەرە، يۇپەتتىرۇ، تەپتىر. پەتتەرە نېمە قىلدى؟ روزا ئىپتار قىلغۇزدى دېگەن گەپ. يەنى ئۇ ئادەم ئۆزى روزا تۇتقان ئادەمكەن، روزا تۇتقان ئادەم تۇرۇپ، ئىككىنچى بىر روزا تۇتقان ئادەم ئىپتار قىلغۇزۇپتۇ. ئىپتار قىلغۇزغان بولسا، بولىدۇ شۇ ئادەم ئۈچۈن، مانا ئاشۇ روزا ئىپتار قىلغۇزغان ئىش، مانا ئۇ ئادەمنىڭ گۇناھىنى مەغپىرەت قىلغانلىق قىلىدۇ. يەنى شۇ ئادەم گۇناھ نېمە قىلىدۇ؟ مەغپىرەتچۇ قىلىدۇ، ئىپتار قىلغۇزغان بولسا. ۋە ئۇ ئادەمنىڭكى گەدىنىنى دوزاختىن ئازاد قىلغانلىق قىلىدۇ. يەنى بىر ئادەم يەنە بىر ئادەمنى ئىپتار قىلغۇزۇپتۇ. ئىپتار قىلغۇزغان بولسا، مانا ئىككى پايدا بار. بىرسى گۇناھىنى كۆچۈرۈۋاتىدىكەن، ئىككىنچىسى دوزاختىن ئازاد قىلىدىكەن. ئىپتار قىلىش، قىلدۇرۇشنىڭكى مانداق پايدىسى بار. مەنلا قىلىمەن دېمەي، ئىككىنچى بىر ئادەمنى قىلدۇرۇش كېرەك. شۇڭا سەلەپلەرنىڭكى زامانىدا داۋاملىق ھەر قانداق بىر ئەھلى ئۆلىمە، مانا كىشىلەرنىڭ ئۆزى، ئۆزىنىڭ يېنىغا بىر ئادەم ھەر كۈنى ئاشۇنداق ئىپتار قىلغۇزىدىكەن. باشقا يەرگە قاراپ باققىن ئەنە. شۇ ھەرەم ئۇ يەر بۇ يەرگە قاراپ باقساق، رامزاندىكى ئادەمنى چىقىپ، ئاشۇ قوللىرىنى تارتىپ، ما يەردە ئىپتار قىل دەپ، ئاشۇ 30 كۈن بويىچە ئاشۇنداق ئىشنى قىلىدۇ. مۇشۇنداق ساۋاب. ۋە بولىدۇ شۇ ئادەم ئۈچۈن، مانا، شۇ ئادەمنىڭكى ئەجرىنىڭكى ئوخشىشى بولىدۇ. مانا، بولىدۇ شۇ ئادەم ئۈچۈن، يەنى روزا ئىپتار قىلغۇزغان ئادەم ئۈچۈن ئىپتار قىلغان ئادەمنىڭكى ساۋابى ئوخشىشى بولىدۇ. ئۇ ئىپتار قىلغان ئادەم قانچىلىك ساۋاب ئالغان بولسا، ئىپتار قىلغۇزغان ئادەمگە ئەينەن ساۋابچۇ بولىدۇ. شۇنىڭسىزكى، مانا كېمىيىپ كەتكەن، مانا شۇ ئىپتار قىلغان ئادەمنىڭكى ھېچقانداق بىر شەيئى كېمىيىپ كەتمەيدۇ، ھېچقانداق كېمىيىپ كەتمەيدۇ. روزا تۇتقان ئادەمنىڭكى ساۋابى قانداق بولغان بولسا، ئىپتار قىلغۇزغان ئادەم شۇنداق بولىدۇكەن، روزا تۇتقان ئادەمنىڭكى ساۋابىنى ئاللا ماڭا قىلىپ، ماڭا بەر دېگەن ئىش يوق. ئەينەن شۇنداقچۇ بولىدۇ، دېدى. دېدۇق بىز، يا رەسۇلاللا، مانا يوق، بىزنىڭكى ھەممىمىز تاپىدۇ، ئانداق بىر نېمىسىگە ئىپتار قىلغۇزىمىز، ئۇ نەرسە بىلەن روزا تۇتقۇچىلارنى. روزا تۇتقۇچىلارنى بىز تاپىدىغان بىر نەرسىمىز يوق ئەمەسمۇ دېگەن ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى. ئانداق بولغاندىكىن بېرىدۇ ئاللا تائالا ما ساۋابنى، ئانداق بىر كىشىگە مانا ئىپتار قىلغۇزدى، ئۇ ئادەم روزا تۇتقۇچىنى بىر سۈت مىقدارىچە. مەسەلە، يەنى بىر يۇتۇم سۈت. بىر يۇتۇم سۈت بېرىش ئارقىلىق مانا ئىپتار قىلغۇزغان ئادەم جىق بىر نەرسە بولمىسا، ئوشۇ بىر تال سۈت بېرىپ، بىر يۇتۇم سۈت بېرىش ئارقىلىق ئىپتار قىلغۇزۇپسەن. مانا مۇشۇنىڭ ساۋاب ئۈچۈن، مۇشۇنىڭ ئۈچۈن بېرىدۇ. يا بىر تال خورما، ياكى سۇدىن بولغان بىر يۇتۇم ئىچىملىك سۇ ئارقىلىق ئىپتار قىلغۇزۇپتۇ. مانا مۇشۇ كىشىلەرگە ئاللا ئاز ساۋابنى شۇ بېرىدۇ، دېدى. ئەمدى بىر ئادەمكى تويغازسا ئۇ ئادەم روزا تۇتقۇچىنى. ئەمدى ئىپتار قىلغۇزۇپ بولغاندىن تازا يېگۈزۈپ مۇشۇنداق قىلغان بولسا، مانا بۇ كىشىنى ئاللا تائالا مېنىڭكى ھەۋزى كەۋسەردىن بىر ئىچىملىك بېرىش ئارقىلىق سۇغۇردىكى، ئۇساپ كەتمەيدۇ بۇ ئادەم. مانا شۇ مەھشەرگاھدا ئاشۇ سوراق تۈگەپ بولغانغا قەدەر، يەنى جەننەتكە كىرگەنگە قەدەر ئۇسىمايدۇ ئۇ يەردە. مۇشۇنداق بىر سۇ بىلەن نېمە قىلىدۇ؟ ئاللا تائالا سۇغۇرىدۇ. ئىپتار قىلغۇزۇپ، قوزغىنى تويغۇزۇپ چوق قىلسا دەيدۇ. مانا بۇ ئاي بىر ئايدۇركى، بۇنىڭكى ئەۋۋىلى نېمە؟ رەھمەت. ئەۋۋەلقى 10 رەھمەت، ئوتتۇرىسى نېمە؟ مەغپىرەت. مانا ئاخىرى نېمە؟ دوزاختىن ئازاد قىلىش. مانا مۇنداق نېمە ئۇ؟ ئاي. بىر ئادەمكى يەڭگىللىك قىلغان بولسا، ئۇ ئادەم ئۆزىنىڭكى مەملۇكىدىن شۇ ئايدا ئۆزىنىڭكى قۇلى باركەن، ئۆزىنىڭ خىزمەتچىلىرى باركەن، ئۆزىنىڭ بالىۋاقىلىرى باركەن، شۇ ئاينىڭكى ئۆزىدە بۇ رامزاننىڭ ھۆرمىتى دەپ بۇ ئادەم ئىشنى يەڭگىللىتىپتۇ. يا 2-3 سائەت ياكى كەچرەك ئىش باشلاپ بالدۇرراق قايتىپ كېتىلى دېگەندەك ئىشنى يەڭگىللەتكەن بولسا، مانا ئاللا تائالا بۇ ئادەم ئۈچۈن گۇناھىنى مەغپىرەت قىلىدۇ، بۇ ئادەمنى ھەم دوزاختىن ئازادچۇ قىلىدۇ، دېدى، دەيدۇ. يەنى مۇنداق نېمە بار؟ مانا ساۋابچۇ بولىدۇ. مانا بۇ ئاي، مانا مۇشۇنداقچۇ ئاي. يەنە ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئىبن ئابباس، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى رامزان ئېيى كىرسە، مانا قويۇۋېتىتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەر قانداق بىر ئەسىرنى نېمە قىلىۋاتىتتى؟ قويۇۋاتىتتى. ھەر قانداق بىر ئەسىرنى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى دەۋرىنىڭ ئۆزىدە، ئاخىرقى دەۋرىنىڭ ئۆزىدە ھەر يەرنى پەتھى قىلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئەسىرچۇ چۈشكەن. چۈشكەن ۋاقتىنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام رامزان كىرىش ئامانى ھەممىنى شۇ قويۇۋېتىتتى. ۋە بېرىتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەر قانداق سورىغان ئادەمگە، مەيلى ئۇ بىر نەرسە بار، كەسىپ قىلىۋاتسۇن ياكى نېمە قىلىۋاتسۇن، قانداق بولسا بولسۇن، بىر ئادەم بىر نەرسە دەپ سوراپلا كەلسە، رامزان ئېيىدا ياق دېمەستىن نېمە قىلىپتى؟ مەن بېرىتتى. مۇنداقتى، دەيدۇ. يەنە ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. جەزمەن جەننەت مانا زىننەتلىنىدۇ، مانا رامزان ئاي ئۈچۈن. جەننەت شۇ ياسىلىدىكەن. شۇنداق بېزەپ، شۇنداق ھېلىقى ياسىلىپ، شۇنداق ھەل بېرىلىپ، ھەر خىل ياسىلىپ، ھەر خىل زىبۇ-زىننەت مۇشۇنداق قىلىپ نېمە قىلىدۇ؟ ياسىلىدىكەن. مانا ياسىلىدۇ، مانا گۈزەل دەيدۇ ئەمدى. بۇ يەردە زەپرەپە، يۇزەپپىرۇ، تەزەپرەپە، تۇزەپرەپۇ دېگەن گەپ، يەنى زىننەتلىنىدۇ، ياسىلىدۇ، چىرايلىقچۇ ياسىلىدۇ دېگەن گەپ. رامىزان ئۈچۈن مانا جەننەتنىچۇ نېمە قىلىدۇ؟ مانا ياسىلىدۇ. يىلنىڭ بېشىدا. يىلنىڭ بېشىدا ئالدىنقى يىلغىچىلىك. مانا يىلنىڭ بېشىدىن تارتىپ ئالدىنقى يىلغىچە مانا رامىزان كېلىدۇ دەپ شۇ يىلدىن باشلاپ شۇ پېرىشتەنىڭ ھەممىسى ياساپ، جەننەت باشقىدىن نېمە قىلىپ، تېخىمۇ گۈزەللەشتۈرۈپ، ۋال ۋۇل مۇشتاقچۇ قىلىدۇ دەيدۇ. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، قاچانكى بولسا، ئەۋۋال كۈنى بولسا رامىزاندىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەۋۋال كۈن بولغاندىن كېيىن، ئەمدى ياساپ ئاشتاق قىلدى يا، قىلغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر شامال چىقىدۇ، ئەرشنىڭكى تەھتىدىن. ئەرشىدىن، تەھتىدىن بىر شامال چىقىدۇ، مانا جەننەتنىڭكى نېمىدىن، ۋاراقلىرىدىن بولغان. ئاشۇ يەردىن چىقىدۇ، كىمگە چىقىدۇ؟ ھۆرۇل ئەين. بىر ھۆر پەرىگىلەرگىچۇ چىقىدۇ شامال. ئاشۇ ئەرشنىڭكى تەھتىدىن شامال شۇنداق چىقىپلا، پۇر چىقىپ، دەرەخلەر شۇنداق مېڭىپ، ھۆر پەرىلەرنىڭ قېشىغا كېلىدىكەن-دە. ھۆر پەرىلەرنىڭ قېشىغا كەلگەندىن كېيىن ھۆر پەرىلەر دەيدىكەن، يا رەببى، ھەي بىزنىڭ رەببىمىز، قىلسىلا بىز ئۈچۈن سىلىنىڭكى بەدەل، سىلىنىڭ بەندىلىرىدىن بىر جۈپتىمىزنى قىلىپ قويسىلا. بىزنىڭ بىر جۈپتىمىزنى يارىتىپ مۇشۇنداق قىلىپ بەرسە، يا ئاللا. شۇنىڭ بىلەن بىزنىڭكى خوش بولسۇن، ئۇلار بىلەن بىزنىڭ كۆزىمىز. بىزنىڭ كۆزىمىز رەسمىي خوش بولۇپ، كۆڭلۈم، ئىچىمىز سۆيۈپ ئۇلارنى مۇشۇنداق قىلىدىغان. ۋە ئۇلارنىڭ كۆزىمۇ بىز بىلەن نېمە قىلىدىغان، خوش بولىدىغان، قارار ئالىدىغان، مۇستەھكەملىگەن، ئۇنداقچۇ ئېغىپ ئۇنىڭغا جۈپ تۇرسا ئانى قالا ئۆزىمۇ كۆڭلى قىلىپ. ئۇنداق ئەمەس. بىزنىڭ كۆڭلىمىز ئۇنىڭغا مۇستەھكەملىنىدىغان، بۇلارنىڭ كۆڭلى بىز بىلەن مۇستەھكەملىنىپ، ھېچقانداق تەۋرەنمەيدىغان، بىر-بىرسىنى كۆرسە خوش بولىدىغان، مانا مۇشۇنداق بىر جۈپلۈك قىلسا، يا ئاللا، مانا شۇ جۈپلۈك قىلىپ، مانا مۇشۇ جۈپلار بىز بىلەن بىللە مۇشۇ شەكىل مۇشۇنداق بىر ھۇزۇر ئالغان بولسا دەپ، مانا ھۆر پەرىلەر مانا مۇشتاقچۇ دەپ كېتىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى ھۆر دېگەن ئەھۋەرنىڭكى نېمىسى ئۇ؟ جەمئىسى. ئەھۋەر دېگەن، مانا بۇ ھېلىقى، مۇشۇ كۆزى يوغان، مانا ئېقىمى ئاق، قارىسىمۇ قۇپقارا بولغان ئاشۇ نەرسىنىڭ ئۆزىنى، يەنى كىيىك كۆزى دەيمىز. مۇشۇنى ھۆر، ئەھۋەر دەيدۇ ئەرەبچىدە. ئەين دېگەن كۆزلۈك. يەنى ئەين دېگەن ئەيەننىڭكى جەمئىسى، يەنى كۆز دېگەنكىنى مەنىسى ئوخشاش. لېكىن ئەيننىڭكى مەنىسى كۆزى يوغانراق، ئېقى ئاپئاق، قارىسى قۇپقارا بولغان، دۇمبىلاق مۇشتاق كۆزى بولغاننىڭ نەرسىنى نېمە دەيدۇ ئۇنى؟ ئەرەبلەر بۇنى ھېلىقى ئەين دەيدۇ، ئەيەن دەيدۇ. بۇ ئەسلى ئىنساندا يوقمىش بۇ سۈپەت. بۇ پەقەت مۇشۇ كىيىكلەرنىڭكى ئۆزىدە بارمىش. بەك چىرايلىق كۆزلىرى. يەنى دېمەك، ئۇ ھۆر پەرىنىڭكى كۆزلىرى، يۈز كۆزلىرى، بەدەنلىرى بەك چىرايلىق دەيدۇ ئەمدى. مانا مۇشۇنداق ھۆر پەرىلەر ئۈچۈن مۇشۇنداق دەيدۇ، دەيدۇ ئەمدى. بۇ ھەدىسنى مانا ئىمام بەيھەقى رەھمەتۇللا ئەلەيھى نېمە قىلدى؟ رىۋايەت قىلدى. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلىشىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى: مانا مەغپىرەت قىلىنىدۇ مېنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۈممىتى ئۈچۈن رامىزاننىڭكى ئاخىرقى كېچىسىدە. رامىزاننىڭ ئەڭ ئاخىرقى كېچىسىدە مېنىڭ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۈممىتى ئۈچۈن ھەممىسىنىڭ گۇناھى مەغپىرەت قىلىنىدۇ. دېيىلدى، يا رەسۇلاللا، ئۇ لەيلەتۇل قەدىرمۇ؟ دېگەن ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ياق، لەيلەتۇل قەدىر ئەمەس. لېكىن ئىشلىگۈچىدۇر. گەپ شۇنىڭ ئەمەستۇر، مانا تولۇق بېرىلىدۇ شۇ ئىشلىگۈچىنىڭكى، ئامىلنىڭكى ئەجرىنى، قاچانكى ئۇ ئادەم ئۆزىنىڭكى ئىشىنى تۈگەتسە. ئۆزىنىڭكى ئىشىنى ئىشلىگەن ئادەم قانداق ئىش بولسۇن، شۇ ئىشنى رەسمىي پۇختا، ئوبدان، تولۇق بىر شەكىلدە قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئاللا تائالا ئۇ ئىشنىڭكى نېمىسىگە، ئۇ ئادەمگە رامىزاننىڭ ئاخىرىدا ھەممىسىگە نېمە قىلىپ، مانا گۇناھىنى مانا قاراپ، گۇناھىنى كۆچۈرۈپ، مانا مۇشۇنداق قىلغان ئىش. بۇ رامىزانغا قاراپچۇ قالغان ئىشچۇ ئەمەس. مەيلى ناماز بولامدۇ، مەيلى ھەج بولامدۇ، مەيلى ياخشى ئىش بولامدۇ، مانا ئىشنىڭ ھەممىنى قىلغان ۋاقتىمىزدا ناھايىتى ئوبدان قىلسا، مانا شۇ ۋاقتىمىزدا بۇ ئادەمنىڭكى ئۆزىنى ئاللا تائالا رامىزاننىڭ ئاخىرىدا گۇناھىنى كۆچۈرۈپ، مانا مۇشۇنداقچۇ قىلىۋاتىدۇ، دېدى، دەيدۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.